أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب السبيق. بۇ تالقان دېگەن مۇشۇ يېمەكنىڭكى، يەنى مۇشۇنى بايان قىلىشتىكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى تالقان دېگەن بىر يېمەك بار. بۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە يەيدىغان بىر يېمەك. بۇ ناھايىتى ئاددىي، ئەمما بەك بىر قۇۋۋەتلىك، ھەممە يەردە بۇنى ئىشلىتىدىغان. بۇ نېمە بولسا، بۇغداي ئۇنىنىڭكى ئۆزىنى قۇرۇتۇپ، ئۇنىڭغا ياغ بىر نەرسە ئارىلاشتۇرۇپ، ئۇنى شۇ پېتىم قۇرۇتۇپ، ئاشۇنداق سەپەر ئۇ يەر بۇ يەر قالغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئېلىۋالىدىغان. مۇشۇ يېمەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەۋىق دەيدۇ ئەرەبچىدە. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇنى تالقان شۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ تالقان دېگەن يېمەكنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېگەنمۇ، يېگەن ۋاقتىدا قانداق قىلغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. سۇۋەيد ئىبنى نۇئماندىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بۇ سۇۋەيد خەۋەر بەردى، بۇ سۇۋەيد شۇ بۇشەير ئىبنى ياسارغا، جەزمەن مانا بۇلار، يەنى ساھابىلەر بولدى، بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە سەھبا دېگەن جايدىچۇ بىللە ئىدى دەيدۇ ئەمدى. بۇ سەھبا دېگەن جاي مانا خەيبەردىن بىر كۈنلۈك يەركەن. يەنى رەۋھەت دېگەن گەپ، يەنى كەچقۇرۇن دېگەن گەپ. كەچقۇرۇن دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، ئەسلى غەدۋەتۇن دېگەن ئەتىگەن، رەۋھەتۇن دېگەن كەچقۇرۇن دېگەن گەپ. بۇ يەردە جۈزئىينى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلغاننىڭ نېمىسىدىن، قاتارىدىن. ئاندىن ئاندىن كېيىن بۇ سەھبان دېگەن جاينىڭ ئۆزى خەيبەردىن ماڭغان ۋاقتىدا بىر كۈنلۈك يولكەن. شۇ يەردە ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ يەرگە كەلگەندىن كېيىن نامازنىڭكى ۋاقتى بوپ قالدى. بوپ قالغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېمەك قىچىدى. يەنى يېمەك يەيدىغان يېمەك بارمۇ دەپ. شۇنىڭ بىلەن تاپالمىدى. شۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھېلىقى ئادەم، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلىدىغان ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەقەت تالقاننىچۇ تاپتى. قارىسا باشقا يەيدىغان نەرسە يوق. پەقەت شۇ تالقان باركەن. شۇنىڭ بىلەن مانا يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يېمەكتىنچۇ تالقاندىن يېدى. ئەمدى بۇ يەردە لاكە يەلۇكۇ لەۋك دەپ كەلگەن بولسا، بۇ يېدى. يەنى يېگەندىمۇ يېيىشنىڭكى بىر قانچە نېمىسى بار، شەكلى بار. ئەمدى لاكە يەلۇكۇ لەۋك دېگەن گەپنىڭ ئۆزى ئاغزىغا ئېلىپ، ئاغزىنىڭ ئىچىدە مۇنداق ئايلاندۇرۇپ، ئاشۇ يۇمشاق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇنداق شوراپ، مۇنداق يېگەنلىكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى لەۋك دەيدۇ ئەمدى. تالقان ئاشتاق دەيدۇ ئەمدى. بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن شۇ تالقاننىڭ ئۆزىنى ئاغزىمىزغا ئېلىپ، ئايلاندۇرۇپ، يەنى شۇ ھېلىقى شوراپ، مۇشۇنداق نېمە قىلدۇق، بىز مانا بۇنىچۇ يېدۇق دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۇنىچۇ قىچىدى. سۇ ئەكېلىڭلار دېدى. شۇنىڭ بىلەن ئاغزىنى چاقىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى ۋە ناماز ئوقۇدۇق. بىزمۇ ناماز ئوقۇدۇق. ۋە تەرەتچۇ ئالمىغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى كىتابۇ تاھارەتتە ئۆتۈپ كەتكەن. ئەمدى بۇ يەردە كەلتۈرۈشى كىتابۇل ئەتئىمە دېگەن مۇشۇ كىتابنى بىز ئوقۇۋاتقان بولغاندىكىن چوڭ مەزمۇندىكى، يەنى يېمەك ئىچمەك تاماقلارنىڭكى ئۈستىدىكى كىتاب دەپ. ئەمدى سەۋىقنىڭكى ئۆزىمۇ بىر يېمەك ئىچمەك بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ تالقاننى نېمە قىلغان؟ يېگەن. يېگەن بولغاندىكىن، يەنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يېمەيمەن، باشقا نەرسە ئەكېلىڭلار دېمىگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئالدىغا كەلگەن بولسا، ھالال بولغان بولسا، مەيلى ئۇ يۇقىرى بولسۇن، مەيلى تۆۋەن بولسۇن، پاكىزلا بولغان بولسا، ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى يەيتتى. مانا ئادەتتىكى مۇشۇ تالقاننىڭكى ئۆزىمۇ ئۇ يەر بۇ يەرگە ماڭىدىغان مۇساپىر، شۇنداق تۆۋەن تەبىقىدىكى كەمبەغەللەرنىڭكى بۇ يېمىكى ئىدى. ئەمدى بۇ يېمەك ناھايىتى ئوبدان ئېتىش ئۈچۈن، ئۇنىڭغا ئۇ ئادەمنىڭكى قول ئىلكىدە بولۇشى كېرەك، گۆش بولۇشى كېرەك، ياغ بولۇشى كېرەك. ئۇنىڭكى ئوبدان قىلىش ئۈچۈن ئۇنىڭغا لازىمەتلىك بولغان نەرسىلەرنىڭ ھەممىسى بولۇشى كېرەك. ئەمما تالقان ئۇنداق نەرسىچۇ ئەمەس. ئۇنداق نەرسە بولمىغاندىن كېيىن شۇ ئۇن بولسىلا، ئۇننىڭ ئۆزىنى شۇ قورۇپلا، ئۇنىڭغا ياغ ئارىلاشتۇرۇپ ياكى ئارىلاشتۇرماي، شۇ پېتىم ئۇ نەرسىنى شۇ ساقلاپ يېۋالىدىغان گەپ. نەدە قورساق ئاچسا بىر كاپام قىلىپ، كاپاملاپ يەيدىغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق ئۆزى پەيغەمبەر تۇرغۇن، ئاددىي يېمەكلىككە ئۆزى نېمە قىلغان، ئۇنى يېگەن دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ مانا ئۇنى يەيمەن، بۇنى يەيمەن دەپ ئۇنداق قىلماستىن، قانداق قىلىشىمىز كېرەك ئۇنى؟ مانا قانداق بىر يېمەك بولغان بولسا، ئۇ يېمەكنىڭ ئۆزى ھالاللا بولغان بولسا، زەرەرلىك قىلىدىغان بولمىسا، مانا ئۇ زەرەرلىك قىلمىغان بولسا، پاكىز بولغان بولسا، يەۋەرسەكچۇ بولىدۇ. نېمە قىلىشىمىز كېرەك ئۇنى؟ ئۇنى يېيىشىمىز كېرەك. ئۆزىمىز چوڭ تۇتۇپ، مەن بۇنى يېمەيتتىم، ئانى يەيتتىم دېيىشچۇ بىر مۇئمىن، مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزىگە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ نېمە ئەمەس، ئۇ مۇۋاپىقچۇ ئەمەس. باب ما كان النبي صلى الله عليه وسلم لا يأكل حتى يسمى له فيعلم ما هو. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېمەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر يېمەكنىچۇ، ئالدىغا كەلگەن بىر يېمەكنى يېمەيتتى. ھەتتاكى دېيىلەتتى. ئىسمىنى دېيىلەتتى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ما ئىسمىنى يەپ، ئىسمىنى دەپ، ئاندىكى پالان پۇكۇنى دېسە، ئاندىكىچۇ يەيتتى. كاپۇر، كۇپۇر ئۇنداقچۇ يېمەيتتى. شۇنىڭ بىلەن مانا بىلەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ بۇنى بىلىپ، ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى يەيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇمۇ بۇ بىر ئىنساننىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئالدىمىزغا كەلگەن ھەر قانداق بىر نەرسىنى يېمەي، بۇنىڭكى ئىسمى نېمە؟ بۇ نېمە دېمىدى، قورۇلاشتى، نېمىدىن، نېمىدىن، بۇ نېمە قىلدى، ياسالدى، ئېتىلدى دېگەن نەرسە ئوقۇپ، ھە، بۇنىڭ ئىچىدە نېمە بار دېگەن نەرسە ئوقۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى يېيىشىمىز كېرەك. يېگەن ۋاقتى ئۆزىدە بۇ ھاراممۇ، ھالالمۇ، ۋاقتى ئۆتۈپ كەتتىمۇ ياكى زەرەرلىك نەرسىمۇ؟ مانا چۈنكى ئىنسانغا ئەڭ كېسەل بولۇشتىكى ئاساس مەنبەي نېمىدىن كېلىدۇ؟ يېمەك ئىچمەكتىن كېلىدۇ. يېمەك ئىچمەكتىن كەلگەندىن كېيىن، ئاغزى يېگەندىن كېيىن، بەدەن كىرگەندىن كېيىن، ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى زەرەر بولۇپ قالسا، مانا ئادەمنىڭ ئۆزى كېسەل بولىدىغان گەپ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ھەر خىل كېسەل، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بولمىغان ئاشۇنداق كېسەل، ئاغرىقنىڭ ئۆزى ۋۇجۇدقا كېلىشنىڭ ئۆزى، ئالدىدىكى كەلگەن نەرسىگە، ھەر قانداق نەرسىگە، ھە، ئوبدان ئىكەن، ياخشى ئىكەن دەپ ئولتۇرۇپ يەپ، ئۇ زەرەرلىكمۇ بولۇپ، ئەمدى ھالال ھارامنىڭكى نېمىسى قىلمىسا، ئۇنى قىلمىسىمۇ، ئۇنىڭ ئىچىگە، مانا ئىنساننىڭكى بەدىنىگە زەرەر قىلىدىغان مۇشۇنداق خىمىيەۋى ماددىنى قوشۇش ئارقىلىق ئىنسانلارنىڭكى مانا ھازىر ئوخشىمىغان كېسەللەرچۇ ۋۇجۇدقا كېلىۋاتىدۇ. نېمىشقا؟ شۇ نەرسىگە دىققەت قىلمىغانلىقتىن. مانا بۇ نەرسە قىلىۋاتقان ئىنسانلارنىڭ ئۆزى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مانا ئاللانىڭكى قورقۇ، ئاللادىن قورقىدىغان مۇنداق ئادەم بولمىغانلىقى ئۈچۈن. ئەگەر مەن بۇنى قىلىپ قالسام، ما قېرىندىشىمغا زەرەر يەتكۈزىمەن. زەرەر يەتكۈزگەندىكى بۇ ئوبدان بولمايدۇ. بۇنىڭكى ھېساباتىنى ئۆزىنى مەن ئۆلگەندىن كېيىن ئاللاغىچۇ بېرىمەن. قاراپ تۇرۇپ ئەمدى خىمىيەۋى ھەر خىل نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇنى قوشۇپ، ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى ھەم بىلمەي، زەرەرلىك ماددىنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىپ قويسام، ماڭا ئوبدان بولمايدۇ. بۇ مۇئمىن مۇسۇلمان قېرىندىشىمنىڭ ئۆزى. بۇنىڭكى مېنى سورىقى بار دېگەن بىر چۈشەنچىدە بولمىغاندىكىن، پەقەت ھالال ھارام بىلەن گېپىم ئىشىم يوق، پەقەت پۇل تاپسام بولىدۇ. ئاي، خەقنىڭكى قولىدىن ئاشۇ پۇلنى ئېلىۋالسام بولدى دېگەن مەقسەتتە بولغانلىقى ئۈچۈن شەھۋەتى دۇنيا، بۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭكى مانا مۇشۇنداق نېمە بولۇپ كېتىپ قالغان گەپ، كېسەل بولۇپ كېتىپ قالغان گەپ. يەنى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئەر ئايالنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئالدىغا كەلگەن يېمەكنىڭ ئۆزىنى بىر قاتار بۇنىڭ ئىسمى نېمە؟ بۇ نېمىدىن، نېمىدىن ياسالغان؟ دەپ بۇنى بىر قاتار ئوقۇۋېتىشچۇ كېرەك. نېمە قىلىش كېرەك ئۇ؟ ئوقۇۋېتىش كېرەك. ئەمدى بۇ يېمەكنىڭكى ئومۇميۈزلۈك ئەسلى مۇئمىن مۇسۇلمان بولغان جامائەت، جەمئىيەتنىڭ ئۆزىدە قىلساق، ئۇنى بىر نېمە قىلماسلىق كېرەك. ئۇنى شۇ گۇمان قىلىپ ئۇنداقچۇ قىلماسلىق كېرەك. لېكىن ئۇنىڭكى ئەڭ ياخشىسى، مانا بۇ نېمە يېمەك دەپ مۇنداق ئوقۇۋاراق يېگىنىمىز نېمە بولىدۇ؟ ئۇ ئوبدانچۇ بولىدۇ. بۇ بىر نېمىكەن؟ بىر سۈننەتكەن. مانا بۇ تەرك ئېتىلگەن سۈننەتنىڭ قاتارىدىن بۇ. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ئۇمامەتى سەھل، سەھل يەنى ھۇنەيفىل ئەنسارى، شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى ئىبن ئابباس شۇ ئەبۇ ئۇمامىغا، شۇنداق دەپكى، جەزمەن خالىد ئىبن ۋەلىد. ئۇ خالىد ۋەلىد ئانداق بىر كىشىكى، ئۇنىڭغا سەيپۇللا دېيىلەتتى. ئاللانىڭ قىلىچى دەپ نام ئالغانچۇ ئادەم ئەمدى بۇ. بۇ ئاللانىڭ قىلىچى دېگەن گەپ، يەنى ئاللانى دەپ كېسىدىغان، ئاللاغا قارشى تۇرىدىغان، مانا مۇشۇنداق دۈشمەنلەرنى ئۆزىنىڭ گەدىنىنى كېسىپ، ئۇنى يوق قىلىدىغان نېمە ئۇ قىلىچ دېگەن گەپ. خەۋەر بەردى. شۇ خالىد بىن ۋەلىد شۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇغىچۇ خەۋەر بەردى. شۇنداق دەپكى، جەزمەن مانا بۇ خالىد بىن ۋەلىد كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىلەن بىللە مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغىچۇ كىردى. مەيمۇنە بولسا مانا خالىد ئىبن ۋەلىدنىڭكى ھامماچىسى، شۇنىڭدەك ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھامماچىسى ئىكەن. ئىككىسى، ئابدۇللا ئىبن ئابباس بىلەن خالىد بىن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسى نەۋرە ئىكەن. ئىككىسى نېمە ئىكەن؟ نەۋرە ئىكەن. شۇنىڭ بىلەن تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خالىد نېمىنىڭكى، مەيمۇننىڭ قېشىدا بىر كەلەنىچۇ، پىشۇرۇلغان كەلەنىچۇ تاپتى. مانا ضبا مجنوزا، جنز يجنز، جەنىز ھەم جەنز دەيدۇ، يەنى شاۋا يەشۋى شەييەن دېگەن نېمىدە، مەنىدە، يەنى پىشۇرۇلغان دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇنى مانا ئىلگىرى قىلدى. بۇ كەلەنىڭكى ئۆزىنى، بۇ ھېلىقى خالىد ۋەلىدنىڭكى ھامماچىسىنىڭكى سىڭلىسى، مانا ھۇبەيتە بىنتى ھارىس بىن نەج. ئەمدى ھارىس بىن نەج دېگەن ئادەمنىڭكى، مانا نېمىنىڭكى؟ ھارىس دېگەن ئادەمنىڭكى مانا قىزى باركەن، بۇ ھۇبەيت ئىكەن، ھۇفەيت. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا نېمىسى، دادىسى ھارىس ئىكەن. خالىد ۋەلىدمۇ شۇنداق ئىكەن. ئۇنىڭكى بىر قىز قارىدىشى باركەن، بۇ خالىد ۋەلىدنىڭكى ھامماچىسى بولغان ئاشۇنىڭكى ھېلىقى نېمىسى ھۇپەيت، ھۇفەيتە ئىكەن. شۇنىڭ بىلەن ئىلگىرى قىلدى بۇ ئايال، ھېلىقى كەلەننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ ئىلگىرى قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، ۋوي، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ، بۇنى يېسۇن دەپ مېنى داستىخان ئالدىغىچۇ ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن بېرىتتى كانى. قلما يقدم يده لطعام حتى يحدث به ويسمى له دەيدۇ. مانا بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاز. ئانداق بىر نېمەسىكىن ئىلگىرى قىلىنتى شۇ، ئىلگىرى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى بىر يېمەككە. يەنى يېمەككە ئىلگىرى قىلىش ئىشى ناھايىتى ئازتى. نېمىتى ئازتى. مانا ئاز بولۇپ قالدى، ئاز، ئاشتا ئازتى، ئاشتاقتى. ئاشتاق بولغان ۋاقتىدا ھەتتاكى سۆزلىنتى. مانا شۇ يېمەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن سۆزلىنتى. دېيىلتى، سۆزلەپچۇ دېيىلتى. ۋە ئاتىلتى، شۇ يېمەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ئاتىلتى. يەنى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاز تولا مۇشۇنداق يېمەكنى كېپلا قالسا، يەنى ھەر قانداق ۋاقتىدا بۇ كېلىش نېمىسى ناھايىتى ئازتى. بۇ يەردە ئەمدى قەللە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ پېئىل. ما دېگەن نەرسىنىڭ ئۆزى نېمە؟ ئىسىم نېمە ئۇ؟ سىلە. يەنى بېرىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قولى يېمەككە ئىلگىرى قىلىشى ناھايىتى ئازتى. ئۇنداق ئۆزى بېرىپ مۇنداق نېمە قىلدى؟ ھەتتاكى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزى كېپلا قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى ما يېمەك، ئۇ يېمەك دەپ ئىسىم ئاتاپ، مانداق مۇنداقچۇ دېيىلتتى. مۇشۇنداق بىر ئادەت بارتى. چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا مۇئمىن، مۇسۇلمان بولۇشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باشلانغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆپىنچە ئادەمنىڭ ئۆزى ھالال، ھارامنى ئۇ چاغدا تېخى ئېنىق بىلىپ بولالمىغان بولۇشى مۇمكىن. شۇڭا ئۇ مۇسۇلمان بولۇشنىڭكى ئالدىدا شۇ ھېلىقى بەزى نەرسىلەرنى ئەكىرىپ قويىدۇ ياكى ئۇقمايچۇ قىلىپ قويىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق ۋاقىتتا بىر يېمەك يېگەن بولسا، شۇ يېمەكنىڭكى ئالدىدا جەزمەن، مانا پالان يېمەك بۇ، مانا دەپ بۇنىڭ ئىسمى ۋە بۇ نېمە ئىكەنلىكىنى دەپ مۇشۇنداقچۇ قىلغان بىر ئادىتىچۇ بارتى. يەنى بۇ ئادەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادىتى ئىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ ئۆزى كەلگەن يېمەكنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق سوراپ، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئىكەن، ئۇ سۈننەتكەن. ئەمما بۇ يېمەكنىڭ ئۆزى ئەگەر يېقىن تۇغقان بولسا، داۋاملىق سوراشنىڭ ئۆزى ھاجىتى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوتتۇرىدىكى كىشىلەر بىلەن مۇناسىۋەت زېرىكىشىپ قالىدۇ. قانداق بولىدۇ؟ داۋاملىق بۇ نېمە بۇ، نېمە دېگەن قىلساق، بىزنى نېمە دەپ گۇمان قىلدى دەيدىغان بىر ھالەت بولۇپ قالىدۇ. شۇنداق بولمىغان ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، بىزنىڭكى ئەتراپىمىزدىكى يېقىن نېمىلەر، تۇغقانلار، تونۇش بىلىشلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە بۇنى سوراشمۇ تازا ئوبدانچۇ ئەمەس. ئەمما كاپىرلار جىق، مەسىلەن، كاپىرلار جىق، شۇ ۋاقىت ئۆزى شۇ يەردە ياشاپ قالىدۇ. بۇ ئادەمنىڭكى دېگەندەك، مانا ئۇنداق بىر نەرسە دېگەندەك ئۇنى ئانچە دىققەت قىلىپ كەتمەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇنداق سوراپ قويساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغدا شۇ دۇرۇس بولىدۇ. ھە، بولمىسا دېگەندەكچۇ بولمايدىغان گەپ. ئەمدى يا ئۇقمايدىغان بىر يېمەك بولۇپ قالغان بولسا، ئاندىن، ئاچچىقىم كەلمەيدۇ ئەمدى. ئۇنىڭ نېمىدىن ياسالدى؟ چۈنكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ياسالغان يېمەكلەرنى، يېمەك ئىچمەكنىڭكى ئىچىگە ئوخشىمىغان بىر نەرسىلەرنى قوشۇپ ئاشۇنداق ئەكەلىدىغان ئىشچۇ بار. بۇنى ھېچقانداق بىر ئادەم بۇ تەرەپتىن سورىسا، ئاچچىقىمچۇ كەلمەيدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭ قولىنى ھېلىقى كەلەنىڭكى ئۆزىگە مايىلچۇ قىلدى. داب. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەدۇب دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى كەلە دېگەن گەپ، كەلەنىڭكى مانا يوغان كىچىكلىرىچۇ بار. بۇ بولۇپمۇ ئىسسىق بەلباغ، قۇم، مۇشۇ ئىسسىق بەلباغ يەرنىڭ ئۆزىدە قۇم، ساي مۇشۇ يەردە ناھايىتى جىق بولىدۇ. جىق بولغاندىن كېيىن ئەرەب يېرىم ئارىلىدا ناھايىتى جىق بولۇپمۇ، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شەرق تەرىپىدىكى نەجد تەرىپىدە ناھايىتى جىقكەن. چۈنكى ئۇ يەرنىڭكى زېمىنلىرىنىڭ ئۆزى قۇرغاق، قۇم بولغاندىكىن، ئۇ يەر جىق ياشىغاندىكىن. شۇنىڭ بىلەن دېدى، ھۇزۇر ھازىر بولغان ئاياللاردىن بولغان بىر ئايال، مانا خەۋەر بېرىڭلار سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئانداق بىر نېمەسىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سىلەر ئىلگىرى قىلدىڭلار. يەنى داستىخاننىڭ ئالدىغا ئەكەلدىڭلار، شۇنى خەۋەر بېرىڭلار، دېدى. دەپ، بۇ ئايال شۇنداق دەپ، ئاندىن كېيىن ئۇ ئايال دېدىكى، ۋە داببۇ يا رەسۇلاللا. ئۇ كەلە، يا رەسۇلاللا، دەپتۇ بۇ ئايال. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى كەلەدىن شۇ تارتتى. كۆتەردى دەيدۇ. كۆتۈرۈپ ئۇنى نېمە قىلمىدى، ئۇنى دەرھال ئۆزىنىڭ قولىنى تارتىۋالدى. تارتىپ دېدىكى، شۇنىڭ بىلەن دېدى خالىد ۋەلىد، ئەھارامۇن ئەددەببۇ يا رەسۇلاللا. ئايا ھاراممىدۇر؟ ھېلىقى كەلەنىڭ ئۆزى، يا رەسۇلاللا، بۇ ھاراممۇ بۇ؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ھارام ئەمەس. لېكىن بولمىدى بۇ نەرسە مېنىڭكى قومۇم. مېنىڭكى قومۇم بولغان مەككە رايونىدا ياشاۋاتقان خەلقىمنىڭكى زېمىنىدىچۇ يوق. مەن بۇنى كىچىك تارتىپ ئۇنى يەپ ياكى بۇنداق كۆرۈپ ئادەتلەنمىدىم. ئۇنداق بولغاندىكىن، ئادەتلىنىپ بۇنداق كۆرمىگەندىكىن، تاپىمەن مېنى، مەن ئۇنى شۇ سەت كۆرىدىغان تاپىمەن. يەنى تەبىئىتىم تاز ئوبدانچۇ ياقتۇرمايدۇ. شۇڭا مەن شۇ ئۇنى قولۇم تارتىۋالدىم، دېدى. ما يەردە ئەمدى ئاپەھۇ، ئاپە، يۇئىپۇ ئىئاپەتەن، ئاپە يەئىپۇ، ئەۋف دەيدۇ، يەنى نېمە قىلدى ئۇ؟ كەرھ كۆردى، سەت كۆردى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدە. ئاپەھۇ دېگەن سەت كۆرمە، ئاخاپۇ دېگەن نېمىدە، مۇشۇ نېمىگە ئوخشايدۇ ئەمدى. ئاپە يائاپۇ. ئەۋف بولسا ئۇ چاغدا خاپە ياخاپۇغا ئوخشاش، بۇ ئەجۋەب ۋاۋىنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. مەن ئۇنى سەت كۆرىدىغان تاپىمەن. چۈنكى مېنىڭ قەۋمىمدە بولمىغاندىكىن، بۇرۇن كۆرمىگەندىكىن، شۇڭا مېنىڭ تەبىئىتىم ئۇنى ياقتۇرمايدۇ، دېدى. دېگەندىكىن خالىد، دېدى خالىد، ئانداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن مەن ئۇنى پارچىلىدىم، شۇڭا ئۇنى مەن شۇ يېدىم. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا شۇ قاراۋاتتى. قاراپ تۇردى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بىر يېمەك يېگەن ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن سوراپچۇ، ئۇنىچۇ ئېنىقلاپ تۇرۇپ، ئاندىن كېيىن يېيىشچۇ كېرەك. ئۇنى قىلمىغان بولسا، ھېچ بولمىدى دېگەندە، ئۇ ئادەمنىڭ تەبىئىتى ياقتۇرمايدىغان بىر نەرسە بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنداق بولغان چاغدا ئۆزىدە تەبىئىتى يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاشقازانغا كىرىپ، ئۇ ئادەمنى ھۆل قىزىپ، ئۇ چاغدا قۇستۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان ئىش ئەمدى. بۇ. ئەمدى بۇ كېيىك مەسىلىسى، نېمە بۇ؟ كەلە مەسىلىسى ئۆزى. كەلەنىڭكى ئۆزى. بۇ نېمە ئەمەس بۇ؟ بۇنىڭغا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بەزى بىر ئىختىلاپ بار. ئەمدى كەلەنىڭ ئۆزى بىرسى مەكرۇھ دەيدۇ، يەنە بىرسى دۇرۇس دەيدۇ، يەنە بىرسى دېگەندەك ئوبدان ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىۋاتقان ھەدىسكە ئاساسەن، شۇ ھەدىسنىڭكى مەزمۇنىنى چۈشىنىشتە شۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق ئىختىلاپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بەزى بىر يەرلەرنىڭكى ئۆزىدە بىر نەرسە كېرەكنى يەپ ئادەتلەنگەن بولسا، بىزنىڭكى مانا ئۇيغۇر خەلقىنىڭكى رايونلىرىنىڭ ئۆزىدە ئۇنداق بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ نەرسىنى يېمىسەك، ئۇ نېمە ئۇ دۇرۇس. نېمە ئۇ يېمىسەك دۇرۇس. چۈنكى بىزنىڭكى رايونلىرىمىز ئۆزى قۇرغاق رايون بولغاندىن كېيىن ئەتراپىدا مانا دېڭىزچۇ يوق. ئۇ كۆل بار. دېڭىز يوق بولغاندىن كېيىن، بولۇپمۇ دېڭىز مەھسۇلاتىنىڭ ئۆزىدە كۆرمىگەن ھەر خىل نەرسىلەرچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسە كېرەكنى كۆرۈپ، ئۇ چاغدا يېمىسەك، ئۇ نېمە ئۇ دۇرۇس. ئۇ چاغدا ئاللا تائالا ھالال قىلغان نەرسىنىڭ ئۆزىنى مانا ھارام قىلىپ توستى دېگىلىچۇ بولمايدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ شۇ ئۆزىدە. بەزى ئادەملەر بەزى يېمەكلەرنى ئۆزى تەبىئىتى ياخشى كۆرمەي يېمەيدۇ. نېمە قىلمايدۇ ئۇنى؟ يېمەيدۇ. ئۇ بىر باشقا ئىش. ئۇ باشقا ئىش ئەمدى. بابۇن. طعام الواحد يكفي الاثنين دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا قانداق، قانداق يېمەكنى يەيدىكەنمىز، قانداق يەيدىكەنمىز، مانا نېمە دەپ يەيدىكەنمىز دېگەنلىكنىڭ ئۈستىدە يۇقىرىدا نېمە قىلدۇق؟ مانا بىرەر قۇرچۇ توختالدۇق. ئەمدى يېمەك يېگەندىن كېيىن بىز نېمە قىلىمىز؟ ئۇ يېمەكنىڭ ئۆزىنى قورسىقىمىزنى تويغۇزىمىز دەپچۇ يەيمىز. ئەمدى بۇ ھەدىستە، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە شۇنداق دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي، بىر ئادەمنىڭكى يېمىكى يېتىدۇ ئىككى ئادەمگە. مۇشۇ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەم تويىدىغان يېمەك ئىككى ئادەم يېسە، ئۇ ئادەمنىڭكى قورسىقىچۇ تويىدۇ. مېنىچۇ بۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىككى ئادەمنىڭكى يېمىكى مانا ئۈچ ئادەمگىچۇ يەتكۈچىدۇر. ئۈچ ئادەمنىڭكى يېمىكى تۆت ئادەمگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. دەپ، مانا مۇشتاقچۇ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ئەمدى بۇ توغرىدا ئىمام بۇخارىي بۇ بىر ھەدىسنى رىۋايەت قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا تۆۋەندە يەنە بىر قانچە شۇ توغرىلىق، شۇ مەزمۇننى ئاساس قىلىدىغانراق يەنە ھەدىسلەرچۇ بار. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يېمەكنىڭ ئۆزىنى ئاساسەن ئەسلى يېمەك يېگەن ۋاقتىمىزدا توپلىشىپ ئولتۇرۇش، توپلىشىپ بىر يەرگە كېلىپچۇ يېيىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ ئەپزەل. چۈنكى ھەر ئادەم ئۆزىنىڭكى ئايرىم-ئايرىم يېمەك يېگەن بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا دۇرۇس بولسىمۇ، لېكىن ئەڭ ياخشىسى بىر قانچە ئادەم بىر يەرگە كېلىپ يېگەن بولسا، بۇنىڭكى جامائەت توپلىشىش بولىدۇ. بىر يەرگە كېلىش بولىدۇ. توپلىشىپ، مۇشۇنداق كوللېكتىۋلىشىپ، مۇشۇنداق يېگەن بولسا، بۇنىڭكى بەرىكىتى بولىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە مانا تەپرىقە نېمە دېگەن؟ مەزمۇن تەپرىقە دېگەن ئۇ بالا، ئاپەت. يەنى مېنىڭكى ئۈممىتىمنىڭكى پارچىلىنىش، پارچىلىنىشنى تۈس ئالغان ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى بۇ ئۈممىتىمنىڭ ئۆزىگە نېمە دېگەن؟ ئۇ ۋابا دېگەن. شۇنىڭدەك مەن ئىتتىپاقلىشىش، توپلىشىش، بۇ بىرلىشىشنىڭ ئۆزى بۇ ئاللانىڭ رەھمىتى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە ئايرىم بۆلگۈنچىلىك قىلماي، ھەتتاكى ئۆزىنىڭكى ئايرىم يېمىكى بولسىمۇ، ئۇنىڭ ئۆزى، ئادەمنىڭ ئۆزى يالغۇز يېمەي، بىر ئادەم بىلەن بىرلىشىپ ئورتاق ھالەتتە يېسە، بۇنىڭ نېمىسى بولىدۇ؟ بەرىكىتى بولىدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى نېمىسى، ياردىمى ۋە بەرىكەت ۋە ئۇنىڭدىن باشقا ئاللانىڭكى ھەر خىل ئىنئامى ۋە ئېھسانىنىڭ ئۆزى جامائەتكە بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، بۇ ئايرىم ئادەمگىچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن يېمەك يېيىشنىڭ ئۆزىدىمۇ ئايرىم يېۋالماي، جەزمەن ئۇنىڭغا يانداپ كېلىپ، ئۆزى بىر كىشىلىك يېمەك بولسىمۇ، يەنە بىر ئادەم ئەكېلىش ئارقىلىق يېسە، مانا بىر يەر، بىر تويىدىغان ئادەمنى، بىر ئادەم تويىدىغان يېمەكنى ئىككى ئادەمچۇ تويىدۇ. بۇ بەرىكەت شۇ. قانداق بەرىكەت بولىدۇ؟ چۈنكى بىر كىشىلىك يېمەكنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاكەلدى. ئەكەلگەندىن كېيىن ئۇنىڭكى ئىمانى بار، ۋىجدانى بار. ئۇنداق بولغاندىكىن بىر يەنە بىر قېرىندىشىم ئەكەلگەندىكەن بۇ ئادەمنىڭكى روھىي مەنىۋىيىتىنىڭكى ئۆزى جەزمەن يېمەكنى يەپ بولغاندەك ھالەتكە كېلىدۇ. كەلگەندىن كېيىن قورساقنىڭ ئۆزى يېمىسىمۇ كۆز ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىلەرنى توي كۆرىدۇ. كۆرۈپ يېگەندەك بولىدۇ. ئاچ كۆزلۈكچۇ چىقمايدۇ. چىقمىغاندىن كېيىن شۇڭا ئىككى ياكى بىرەر، ياكى ئىككى ئوچۇم ياكى بولمايدۇ ئىككى لوقما بۇنداق نەرسە يېگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە قېرىندىشىمنىڭ ئۆزى بۇمۇ يېسۇن دەيدىغان ئۆزىنىڭكى نەپسىنى شەھۋانىي نەپس ئەمەس، ئۇنى ئىدارە قىلىدىغان بىر شەكىلدە بولغاندىن كېيىن بۇ تەرەپتىن بۇ ئادەمنىڭ قورسىقىچۇ تويىدىغان گەپ. ئازراق يېسە تويىدىغان گەپ. تويغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يېمەكنىڭ ئۆزىمۇ مېنى نورمال ھالەتتە يەنە بىر ئادەم ئۈچۈن قورسىقى تويىدىغان گەپ. يەنى بۇ ئىشچۇ شۇ. چۈنكى مۇئمىن مۇسۇلمان ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەن يېمە، بۇ ئاللا تائالا، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ۋە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ئەڭ ياخشى كۆرۈشتىن باشقا بىر نەرسە ئىككىنچى ئورۇندا شۇ تۇرىدۇ. ئۇ چاغدا بىزدە يېمەك، قورساق شەھۋىتى، ئابرۇي شەھۋىتى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل، مانا، ئەر-ئاياللىق شەھۋەت دېگەن نەرسىگە، پۇل شەھۋەت دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۇنچىلا ھەددىدىن زىيادىچۇ ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ئۇنىڭكى ئىمانى باركەن، شەھۋەتنىڭكى، بۇ دۇنيانىڭ شەھۋىتى ھېچقانداق بىر نېمە ئەمەس، ئۇ تاتلىق، تاتلىق ئەمەس. ئاخىرەتكە قارىغان ۋاقتىمىزدا. ئۇنداق بولغاندىكىن، مەن ھەممىنى بۇنداق قىلمىساممۇ، ئۆلگەندىن كېيىن مەن ياخشى ئەمەل قىلسام، ئۇ يەرگە كىرىپ قالسام، ئاللانىڭ رەھمىتى بىلەن قالغان ئاشۇ پۈتۈن تاتلىق ئادەم ئەقلى كەچمىگەن، مېنى قۇلىقى ئاڭلاپ باقمىغان، كۆز كۆرۈپ باقمىغان ئاشۇنداق ھەر خىل ھۇزۇر ھالاۋەت ئاشۇ يەردە بار دېگەن بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئۆزى ئويلاپ، بۇ يەردە ئۆزى قانائەت قىلىپ بولغاندىن كېيىن، بۇ دۇنيادىكى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئانچە ئەھمىيەتكە بېرىپ كەتمەيدۇ. كاپىرلارچۇ، ئۇنداق بىر نىيەت، ئۇنداق بىر چۈشەنچىسى بولمىغاندىكىن، ئۇلارنىڭكى يېگەن يېمىكىنىڭ ئۆزىچۇ، مەن شۇ دۇنيادا يېۋالسام بولىدۇ، مەن ئۆلگەندىن كېيىن يوق دەيدىغان چۈشەنچە بولغاندىكىن يېۋالىمەن دەپ، ئۇ چاغنىڭ ناھايىتى بەك ھايۋاندەكچۇ يەيدىغانچۇ گەپ. ھايۋاندەك يېگەندىن كېيىن يېگەنچە ئۇنىڭ قورسىقى تويمايدۇ. تويۇشنىڭ ئۆزى ئالدى بىلەن روھىي مەنىۋىيەتتىن ئىبارەت بولغان شەھۋەت، يەنى كۆز، بۇ نەرسىچۇ تويۇش كېرەك. مۇئمىن بولغان ئادەم قانداق قىلىدۇ ئالدى بىلەن؟ بۇنىچۇ تويىدۇ. بۇنىچۇ تويىدىغان گەپ. تويۇپ، ئەگەر بۇنىڭكى يېمىم ئاز بولۇپ قالسىمۇ، خۇدايىم ماڭا رىزىق بېرىدۇ. ئاچ قالمايمەن. ئۇنداق بولماي قېرىندىشىمنىڭ ئۆزى نېمە قىلسۇن، بىللە يېسۇن دەيدىغانچۇ گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر ئادەم يېتەرلىك يېمەكنىڭ ئۆزى ئىككى ئادەمگە، ئىككى ئادەمنىڭكى ئۈچ ئادەمگە، ئۈچ ئادەمنى يەيدىغان يېمەكنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنى قىلىپ ئەكەل، يەنە قىلسا، بۇ نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن تۆت ئادەم يېتىپ، ئۇنىڭ قورسىقى تويىدىغان ئاشۇنداق ھالەت بولىدۇ. ئەمەلىيەتتە بۇ شۇنداق. ئەمەلىيەتتە نېمە؟ ئاشۇنداق. يەنە بىرسى، ئاندىن كېيىن يېمەكنىڭ ئۆزىنى بۇنداق ھالەتتە ئەكەلمەي، شەخسىيەتچىلىك قىلماي، ھېچ بولمىدى دېگەندە بىر قېرىندىشىڭىزنى ئەكىرىپ بىللىچۇ يەڭ. ئورتاقچە يېيىشنى، مانا، ناھايىتى ئوبدان نەرسە بولغاندىكىن، بۇ ئۆزىمىزگە نېمىسى مۇشۇ ياخشى كۆرگەن بولساق، ئۇنىڭغا قارىتا قالغان قېرىندىشىمىزغا شۇنى بېرىشنى، شۇنداق بولۇشنى ياخشى كۆرىمىز. بۇ ئىماننىڭ نېمىسى؟ مۇقتەزاسى بولىدۇ ئەمدى. بۇ ئەمدى مۇشۇنداق. بابۇن ئەل مۇئمىنۇ يەكۇلۇ فى مىئان ۋاھىدىن. مۇئمىن ئادەم يەيدۇ، بۇ مۇئمىن ئادەم بىر ئۈچەيدىچۇ يەيدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنسانلارنىڭكى يەيدىغان يېمەكنىڭكى ئاساسى ئاشقازانغا كىرىپ، ئاشقازاندىن بۇ رەسمىي ئېزىلىپ، ئاندىن كېيىن ئۈچەي ئارقىلىق، ئاندىن كېيىن قان ئۇ يەر بۇ يەرگە ئېشىپ قالغانلىرى يەنە ئارقا تەرەپتىن ياكى تەرەتتىچۇ چىقىپ كېتىدۇ. بۇ نېمىگە يېيىلىدۇ بۇ؟ ئاساسەن ئۈچەيدىچۇ، ئۈچەيدىكى يېيىلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە فى مىئان ۋاھىدىن دېگەن، مىئان دېگەن نېمە؟ ئۈچەي. ئۇنىڭكى جەمئىيسى نېمە؟ ئەمئا. ئەمدى بۇ يەردە مۇئمىن ئادەمنىڭ ئۆزى بىر ئۈچەيدە يەيدۇ دېگەن گەپ. بىر ئۈچەينىڭ ئىچىدە، فى دېگەن زەرپىيەت. بىر ئۈچەينىڭ ئىچىدە يەيدۇ دېگەنلىك ئەمەس. نېمە دېگەن گەپ؟ بىر ئۈچەيدە يەيدۇ دېگەن گەپ. بىر ئۈچەينىڭكى ئۆزى توشقۇچىلىق، شۇ ئۈچەي، بىر دانە ئۈچەي توشسا بولىدۇ. مۇئمىن دېگەن مۇشۇنداق قانائەتچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. نافى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى نافى. بىرتى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما يېمەيتتى، ھەتتاكى كەلتۈرۈلتى بىر مىسكىننىكى يەيدۇ ئۇ ئۆزى بىلەن. ئۆزى بىلەن بىللە يەيدىغان بىر مىسكىننى ئەكىرىپ، ئاندىن كېيىن يېمەك يەيدىغان ئادىتى باركەن. شۇڭا ساھابىدە ئەمدى. شۇنىڭ بىلەن كۆردۈردۈم مەن دەيدۇ. ناپى ئوغلى. بىر ئادەمنىكى ئۇنىڭ بىلەن يەيدىغان، ئابدۇللا بىلەن، ئابدۇللا ئۆمەر بىلەن يەيدىغان بىر ئادەم مەن سىرتتىن ئۆيگە كىردۈردۈم. كىرگەندىن كېيىن بۇ ئادەم ناھايىتى جىق يەپ كەتتى دەيدۇ. جىق يەپ كېتىپتۇ-دە. جىق يەپ كەتكەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، يا ناپى، ما ئادەم ماڭا بۇندىن كېيىن كىرمە، ئەكىردۈمە، كىرگۈزمە ماڭا. دەپ ئاشتاق دېدى. نېمىشقا؟ چۈنكى مەن ئاڭلىغان ئىدىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، مۇئمىن دېگەن ئادەم بىر ئۈچەيدە يەيدۇ. كاپىر يەيدۇ، يەتتە ئۈچەيدىچۇ يەيدۇ. دەپ شۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە مۇئمىن بىر ئۈچەيدە يەيدۇ دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئىنساننىڭكى ئاساس ئۈچەي نېمىسى، بەزىلەر نېمە قىلىپ، يەتتە، سەككىز ھەر خىل ئۈچەي نېمىسى بار دەيدۇ. لېكىن بۇ يەردە بىر ئۈچەيدە يەيدۇ، كاپىر يەتتە ئۈچەيدە يەيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇئەييەن بۇ سان ئەمەس. بۇ نېمە دېمەكچى؟ يەنى مۇئمىن بولغان ئادەم ئاز يەيدۇ، كاپىر بولغان ئادەم جىق يەيدۇ دېگەن گەپ. بۇ نېمە ئۇ جىق يەيدۇ؟ ئۇنداق بولغاندىكىن ما ئادەمنىڭكى قىلىقى مۇئمىن بولغان، ۋۇجۇدىدا ئىمان بولغان ئادەمنىڭ نېمىسى ئەمەسكەن؟ بۇ قىلىقى ئەمەسكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇنداق ئادەم قىلىقى بولمىغاندىكىن مېنىڭ قېشىم كىرمىسۇن بۇ. ئۇنچىۋالا جىق يەمدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مۇئمىن بولغان ئادەم بىر ئۈچەيدە يەيدۇ دېگەن گەپ. يەنى ئاز يەيدۇ دېگەن گەپ. بۇ نېمە؟ ئاز يەيدۇ دېگەن گەپ. بۇ يەردە مۇئمىننىڭكى ئەسلى، مۇئمىن بولامدۇ، مەيلى كاپىر بولامدۇ، ھەر قانداق ئىنساننىڭكى ئاللا تائالا ياراتقان شەكىل ئوخشاش. ئۇنىڭكى ئۈچەي قانچىلىك بولغان بولسا، مۇئمىن بولغان ئادەمنىڭ ئۈچەي شۇنداق. ئۇنىڭ ئاشقازانى قانداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭكىمۇ ئاشقازانى شۇنداق بولىدۇ. ئىچكى ۋە تاشقى ئەزالىرىنىڭكى ھەممىسى ئوخشاش. بۇ يەردە دەۋاتقىنى، مۇئمىن بولغان ئادەم ئاز يەيدۇ دېگەن گەپ. يەنى بىر ئۈچەيدە دېگەن گەپ، بۇ يەردە بىر دانە بولغان بۇ يەرنىڭ ئۆزىدە يەتتە دانە بولغان ئاز دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى ھازىر دېگىنىمىزدەك ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى، مەن ئۆزى، ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى بۇ دۇنيادا ئەمەس، يەنە بىر دۇنيادا بار دېگەندىكىن، بۇنىڭكى ئېڭىدا يېمەك ئىچمەكتىن ئىبارەت بولغان قورساققا ئومراقلىق دېگەن ئاچكۆزلۈك بۇ ئادەمنىچۇ بولمايدۇ. بۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ. ھەر قانداق بىر نەرسە كەلسە نورمال كۆرۈنىدۇ. نورمال كۆرۈنىدۇ. يەنى نورمال كۆرۈنۈپ، ئۇنى ئانچە بەك ئەھمىيەتچۇ بەرمەيدىغان گەپ. ئەھمىيەت بەرمىگەندىكىن، ئىنساننىڭكى ئاچكۆز ياكى ئاز ياكى جىق يېيىشنىڭكى ئاساس مەنبەيى بۇ روھىي بىر ئىش بولۇپ، ئەگەر روھىي تەرەپتىن بولغان ئاچكۆزلۈك ۋە ھېرىسمەنلىك، شەھۋەتلىك دېگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى مانا ھەددىدىن زىيادە بولغان بولسا، ئۇ چاغدا بۇ جىق يەيدىغان گەپ. مانا ئاللا تائالا ئىنساننىڭكى قورسىقىنى شۇنداق ئېلاستىكلىق قىلىپ نېمە قىلدى، ئۇنى ياراتقان. جىق يېسە، جىق بولىدۇ. ئاز يېسە، يەنە ئۇنىڭغىمۇ بولىدىغان. ئانداق بولغاندىكىن مۇئمىننى بۇ جىق يېيىش، ئاز يېيىشنىڭ ئۆزى بۇ نېمە بىلەن ئىدارە قىلىنىدۇ؟ شۇ ئادەمنىڭكى روھىيىتى بىلەن، مەنىۋىيىتى، نىيىتى بىلەن ئىدارە قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى، كامىل ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدىغان گەپ؟ ئۇنداق ئاچكۆز بولمايدۇ. مەن يېۋالاي، ئېتىۋالاي، تازا يېۋالاي دېمەيدۇ. نېمىشقا؟ ئاللا تائالا مەن تۇغۇلۇشتىن بۇرۇن ئاللىماقاچان بۇنىڭكى قانداق ياشايدىغانلىقىنى، نېمە-نېمە يەيدىغانلىقىنى ئاللىماقاچان بۇنى بەكىتىپ بولدى. ھەرگىزچۇ تۈگەپ كەتمەيدۇ. يەنە نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. يەنە تۈگەپ كەتسە، بار دۇنيادا تۈگەپ كەتمەيدۇ. ئەگەر تۈگەپ كېتىپ، ئۆلۈپ كېتىپ قالسام، جەننەتتە كۆرىمەن دەيدىغان، مەن روھىي، مەنىۋى تەرەپتىن بولغان تەرەپتىن ئاللىماقاچان بۇنى ھەل قىلىپ بولىدۇ. بۇنى ھەل قىلىپ بولىدۇ. كاپىرچۇ؟ كاپىرنىڭكى ئۇ روھىي دۇنياسى يوق. ئۇ ئاقى نېمە؟ ھاڭ. ئاشۇ ھاڭ بولغاندىكىن ئۇ يەردە پەقەتلا، ئاشۇ نېمىدە، مەن ھايۋان يېگەندەك كالاپ، شاراپ، شاراپ، شاراپ قىلىپ، ئاشۇنداق جىق نەرسىنى يېسىمۇ تويمايدىغان ئاشۇنداق ھالەتكە كېلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا كاپىر بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسىدىكى پەرقچۇ شۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئەللەزىنە ۋەللەزىنە كەپەرۇ، ۋەللەزىنە كەپەرۇ يەئكۇلۇنە ۋە يەتەمەتتەئۇن. يەنى كاپىر بولغان كىشىلەرنىڭ ئۆزى يەيدۇ ۋە ئىچىدۇ، مەنپەئەت ئالىدۇ، ھايۋانغا ئوخشاش دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. كەما تەئكۇلۇل ئەنئام. قانداقكى مانا ھايۋانلار يېگەندەك، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇ، مۇشۇنداق يەيدۇ دېگەنگە ئوخشاش نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، كاپىرنىڭ ئۆزى ئىمان بولمىغاندىكىن، ئۇ يېۋالساملا مۇشۇ دۇنيانىڭ ھايات شۇ دېگەندىكىن، ئۇ جىق يەيدىغان گەپ. نېمە قىلغان گەپ ئۇ؟ جىقچۇ يەيدىغان گەپ. شۇڭا ئۇ تويمايدۇ. چۇ نېمە قىلمايدۇ؟ تويمايدۇ. ئەمدى تۆۋەندە كېلىدۇ، ئۇنداق بولسا، مۇئمىننىڭكى ئۆزى جىق يېسە بولمامدا؟ بولىدۇ. نېمە ئەمەس ئۇ؟ زىت ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ زىتچۇ ئەمەس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، جەزمەن مۇئمىن، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مۇئمىن ئادەم يەيدۇ، بىر ئۈچەي بىلەن يەيدۇ. يەنى بىر ئۈچەي، توشقان بىر ئۈچەي شۇ يەيدۇ، ئاز يەيدۇ. ۋە جەزمەن كاپىر ياكى مۇناپىق. بىلمەيمەن دەيدۇ بۇ ھېلىقى ئۇبەيدۇللا. بۇ ئىككىسىنىڭكى قايسىنى دېدى ئۇ نېمە؟ ئۇبەيدۇللا. يەنى نېمە؟ بۇ ئەبدە دەپتۇ. ئەبدەنىڭ گېپى ئىكەن. ئەبدە دېگەن شۇ ئادەم. دەيدىكى، مانا ئۇبەيدۇللانىڭ ئۆزى يا كاپىر دېدىمۇ، يا مۇناپىق دېدىمۇ. بۇ تاس نېمە يوق، يادىمدىچۇ يوق. مانا نېمە دېدى؟ يەتتە ئۈچەيدىچۇ يەيدۇ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتە ئۈچەيدە دەيدۇ، مۇشتاق نېمە قىلىدۇ؟ يەيدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە ئەمىردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەمىر، بىرتى ئەبۇ نەھىك دېگەن بىر ئادەم ناھايىتى جىق يەيدىغان ئادەمتى. رەجۇلەن ئەكۇلەن دەيدۇ، پەئۇل ۋەزنگە كەلگەن بەك جىق يەيدىغان ئادەمتى. شۇنىڭ بىلەن مانا دېدى ئۇ ئادەمگە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، كاپىر يەيدۇ، يەتتە ئۈچەيدىچۇ يەيدۇ دېگەنتى. مۇشۇنداق شۇ دېگەن دەپتۇ ئەمدى. دېگەندىكى ئۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن دەپتۇ. فأنا أؤمن بالله ورسوله. مەن بولسام، ئۇنداق بولسا، ئاللا، ئاللا رەسۇلىغا ئىمان ئېتىمەن. مەن جىق يەيمەن، ئۇنداق بولسا، مەنمۇ شۇنداقمۇ؟ دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر نەرسە دېمەپتۇ. نېمە دېگەن گەپ؟ بۇنداق بولۇشنىڭكى كۆپىنچە ئىشنىڭكى ئۆزى مۇشۇنداق كاپىرلارنىڭكى خۇسۇسىيىتى، كۆپىنچىلىرىنىڭ ئەھۋالى مۇشۇنداق. يەنى كاپىرلارنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق ئۆزى دوختۇر، ئۆزى چېنىقىدىغان، يېيىشنى ئاز كۆرىدىغان، مەن سەمرىپ كەتسەم، سەمرىپ كەتسەم بولمايدۇ دەيدىغان، مەن مۇشۇ نەرسىنى بىلىدىغان ھەم تەبىئىتىدىن ئاز يەيدىغان مۇنداق نېمىلەر بار، مۇناپىق كاپىرلارچۇ بار. مۆمىننىڭ ئىچىدىمۇ ئەسلى ئاز يېيىش كېرەك. ئاز يېيىش خۇسۇسىيىتى بۇنى تەلەپ قىلىدۇ. لېكىن شۇنداق بولۇپ تۇرۇقىمۇ، مۆمىنلارنىڭ ئىچىدە، ھەقىقىي تەقۋا مۆمىنلارنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق جىق يەيدىغان مۆمىنچۇ بار. بۇ ئۆزىنىڭكى شەھۋەت ياكى نېمە ئەمەس، ئۇنىڭكى بەدەن قۇرۇلۇشى، ئۇنىڭكى تىپىنىڭكى ئۆزى شۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا نېمە قىلىدىغان گەپ، ئۇنى جىقچۇ يەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۆمىننىڭكى ئۆزى بىر ئۈچەي دەپ، يەنى ئاز يەيدۇ، كاپىرنىڭ ئۆزى جىق يەيدۇ دېگەن گەپ ئومۇميۈزلۈك كۆپ سانلىق قاراتقان گەپ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇسۇلمان كىشى بىر ئۈچەيدە يەيدۇ. كاپىر كىشى پەقەت، كاپىر كىشىنىڭ ئۆزى يەتتە ئۈچەيدىچۇ يەيدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى ما تۆۋەنكى ھەدىستە يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بىر ئادەم ناھايىتى جىقچۇ يەيتتى. يەپ ئۇ ئادەم نېمە بولغان؟ ئۇندىكى مۇسۇلمان بولغان. شۇڭا بۇ ئادەم ناھايىتى ئاز يەيدىغان بولۇپ قالدى دەيدۇ. شۇڭا بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېيىلدى. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مۆمىن بىر ئۈچەيدە يەيدۇ، كاپىرنىڭ ئۆزى يەتتە ئۈچەيدىچۇ يەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆلىمالىرىمىز مۆمىن كىشى، مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى بىر ئۈچەيدە يەيدۇ، كاپىر يەتتە ئۈچەيدە يەيدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ دېگەننىڭ ئۆزىدە مۇشۇنداق، مانا ھازىر دېگىنىمىزدەك ئاشۇنداق ئىختىلاپلىشىپ قالغان. زادى مۆمىننىڭكى، بەزىلەرنىڭ راست مۆمىننىڭكى بىر دانە ئۈچەي بار، كاپىرنىڭكى يەتتىسى بار دېگەندەك ئاشۇنداق بىر چۈشەنچىدىن بولۇپ قالغان. ئەمدىكى بەزى ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا بۇ بىر ئادەم دەيدۇ، ناھايىتى جىق يەيدىغان، مەسىلەن، نېمە، ئۇسالەتۇل بىلمە دەپ بىر ئادەم باركەن، شۇ ئادەم ئۆزى ئىمان ئېيتىشنىڭ ئالدىدا ناھايىتى جىق يەيدىكەن. ئىمان ئېيتىشنىڭ ئالدىدا جىق يېگەندىن كېيىن، ئىمان ئېيتقاندىن قاراپ باقسا، ھازىر مانا شۇ رىۋايەتكە ئاساسەن، بۇ ئاز يەپ قالىدىكەن. ئاز يېگەندىن كېيىن پەيغەمبەر بۇ ئەھۋالغا قاراپ، ھە، بۇ ئىماننىڭكى ئۆزى مۇشۇنداق بىر ھالەتكە ئەكېلىدىكەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەقەت شۇ ئادەمگە قاراتقان گەپ بۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا چۈشەنچە شۇ بەردى ئەمدى. شۇ ئادەم قاراتقان. چۈنكى ما ھەدىستىمۇ ئەبۇ ھۇرەيرە شۇنداق دېدى. ئەبۇ ھۇرەيرىنىڭ دەۋرىدە، يەنى، ئاشۇنداق ناھايىتى ئاز يەيدىغان، ناھايىتى جىق يەيدىغان ئادەم بار. ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئادەم ئاز يەيدىغان بولۇپ قالدى دېگەندىن كېيىن پەيغەمبەر بۇنى پەرق ئېتىپ، شۇنىڭ بىلەن شۇ تەجرىبىگە ئاساسەن، ھە، مۆمىن ئاز يەيدىكەن، مۇسۇلمانلارنىڭ ئۆزى نېمە، كاپىرلار جىق يەيدىكەن، دەپ بۇ تەجرىبىنى شۇ خۇلاسە چىقارغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپكە دېگەن گەپ بۇنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى يەۋاتقان مۆمىنلارنىڭ ئۆزى، مانا ھەقىقىي تەقۋا ھەر كاتتا ئالىملار بار، جىق جىق يەيدىغان. شۇ چاغدا بولغان ئەنە. بولغاندىكىن ساھابىنىڭ ئىچىدىمۇ بارتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ دېگەن بۇ گەپنى كېيىنكى ئومۇمىيسى مۇنداق دېگەن گەپچۇ ئەمەس، دەپ مۇنداق چۈشەنچە ھاسىل قىلدۇق. لېكىن ھازىر بىز باش دېگەندەك، ئەسلىدە ئىماننى، مۆمىننىڭكى، مۇسۇلماننىڭكى ئىمانى بۇنى تەقەززا قىلىدۇ. كاپىرچۇ، ئۇنىڭكى ئېتىقادى، ئۇنىڭكى چۈشەنچىسى پەقەت ھاياتىنىڭكى ئۆزى مۇشۇ دۇنيا دەپ قارىغاندىكىن، مەن مۇشۇ ئېتىبار بىلەن بۇنى يېۋالسام، ئىچىۋالسام بولدى دەپ، مەن ھازىرقى ئەمەلىيەتكە قاراپ باقايلى. مانا ھېچقانداق بىر مىللەت، مانا خىتايدەك ئۇنداق يېمەيدۇ. كالاپ، كالاپ ھايۋاندەك يەيدۇ ئەمدى. ئاش جوزىنىڭ ئۈستىگە ئەكەلگەن يېمەكنىڭ ئۆزىنىمۇ، ئاي ھايۋان قۇشۇپ بەرگەندە ئاشتا يەيدىغان گەپ. ئاش تالىشىپ ئاشتا يەيدىغان گەپ. مانا ئۇنىڭدىن باشقا كاپىرلار شۇنداق قىلغان گەپ. ئەمما مۆمىن مۇسۇلمانلارچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ. لېكىن كاپىرلارنىڭ ئۆزى مۆمىن مۇسۇلمانلارنىڭكى دىيارىنى بېسىۋېلىپ، ئۇنى ئاچ قويغان ۋاقتى ئۆزىدە، يەنى بەزى بىر مۇشۇنداق يېمەكنىڭكى ئۆزىنى ئاچ قويغاندىن كېيىن تالىشىپ، مۇنداق بىر يەيدىغان بىر ئىش بار. ئۇنى قاراپ، ئۇنى ئۇنداق دېسەكچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇنىڭكى ئۆزى يەيدىسى ئۇنى بەرمىگەندىكىن، پۈتۈن خەيرىياتنىڭكى ھەممىنى ئېلىۋالغاندىكىن، تارتىپ ئەچىكەتكەندىكىن، مانا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش، پىتنە ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئەسكىلىك قىلىقلارنى ھەممىنى چېچىپ، شۇڭا بۇلارنى بىر-بىرسىگە سېلىپ، ئاندىن كېيىن بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، مۇنداق قىلغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۆزىنىڭكى ياشاۋاتقان زېمىننىڭ ئۆزىدە خاتىرجەم ياشىمايۋاتقان گەپ. بۇنىڭغا قاراپ مانا مۇسۇلمانلار ئاشۇ ئىكەن دېمە، دېسەكچۇ بولمايدۇ. ئەگەر كاپىرلارنىڭ ئۆزى مۇسۇلمان ياشاۋاتقان زېمىنگە ئالاقىسىز ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلغان بولسا، مۇسۇلمانلار بۇنداق ھالەتتە بولمايتتى. پۈتۈن ئىشنىڭ ھەممىسى ھازىر نېمىنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى؟ مانا بۇ كاپىرنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. كاپىر بولغاندىن كېيىن قانداق قىلىپ بىزگە قارشى چىقىدىغان ئادەملەرنىڭ ئۆزىنى يوق قىلالمايكەن دەپ، ئۆز ئوتتۇرىسىدا مانا ھەر خىل پىلان نېمىنى تۈزەپ، مانا قانداق قىلىپ بۇنى مۇشۇنداق مۇستەقىل قۇل قىلالمىساككەن دەپ مۇشۇ ئىشنى شۇ قىلىۋاتىدۇ. مانا مائارىپىمىزنىڭ ئۆزىنى ئۇنى يوقاتتى، ئۇنى ھەر خىل نام بىلەن تېررورىست، ئۇ دېگەن ئەكسىيەتچى ۋە ھاكازا دەپ. شۇنىڭدەك ئىسلامىي دۆلەت قۇرمىسا ئۇ نېمە ئاشقۇن دەيدىغاندەك، مانا ھەر خىل ئاشۇنداق، شۇ نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەردىكى كاپىرنىڭ ئۆزى يۈگۈرتۈپ كېلىپ، مانا قالغان ئادەمنىڭ ئىشى بولمىسۇن، پۈتۈن مانا چىقىملىرى كەتسىمۇ مەيلى، ئاشۇنى يوق قىلىمەن دەپ ئاشۇنداق ھەرىكەت شۇ قىلىقلىق. مانا بۇنىڭ بىلەن بۇ مۇسۇلمانلارنىڭكى مانا دىيارىنىڭ ئۆزى پۈتۈن خەيرىياتنىڭ ھەممىسى بولسىمۇ، مۇشۇنداق ئاچ، مۇشۇنداق يالىڭاچ ھالەتتە ياشاۋاتىدۇ ئەمدى. بۇنى قاراپ، مانا جىق يەيدىكەنغۇ، مۇنداق يەيدىغان دېسەكچۇ بولمايدۇ. ھەم كاپىرلار مانا 100 يىلنىڭكى ئالدىدا ئىشلىرى ھەممىنى رەتكە سېلىۋالغان. ئۆزىنىڭكى كىشىلىك، ئۆزىنىڭكى ياشاۋاتقان يەردىكى تۇرمۇش، ئۇنىڭكى دۆلەت باشقۇرۇش، قانۇن، ھەممە نەرسە شۇنداق رەتلىك، ئاپتوماتىك ھالەتتە ئاشۇنداق قىلغان. ئۇ يەردە ئۇرۇش تالاش يوق. يەنى ئۇنىڭمۇ بولمىسا، شۇنداق ھالەتكە كېلىشنىڭكى ئالدىدا نەچچە يۈز يىل بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، بىر-بىرسىنى قىرىشىپ، ئاشۇنداق ھالەتكە كېلىپ، ئاندىن كېيىن بۇلار دېدىكەن، بۇلار دەيدىكەن، ئۇندىن كېيىن بىز بۇنداق قىلساق بولمايدىكەن. ئۆزىمىز ئىتتىپاقلىشىپ، ھەق بىزدىن غەيرىي بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى ئاندىن كېيىن بۇنى بوزەك قىلىپ، ئاشۇنداق قىلىپ ئۇنى خەيرات بىز قىلدى دەپ، بۇ پىلاننى تۈزەپ، شۇنىڭ بىلەن بۇ ئىشنى شۇ ھازىر قىلماقتا ھازىر مانا. مۇشۇنداق شۇ. بابۇل ئەكلى مۇتتەكىئەن. يەنى دېمەك، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ھەقىقىي مۇئمىن، تەقۋا بولغان ئادەمنىڭكى ئەڭ ياخشى ئىشى نېمە قىلىش؟ ئاز يېيىش. چۈنكى ھازىرقى دۇنيادا كېسەلنىڭكى ئاساسى، مانا مۇشۇنداق ھەر خىل كېسەللەرنىڭكى ساقايمايدىغان ئۇزۇن سوزۇلما خاراكتېرلىك مۇشۇنداق كېسەللەرنىڭ بولۇشىنىڭ سەۋەبىنىڭ بىرسى نېمە؟ توقلۇق دەيدۇ. نېمە دەيدۇ؟ توقلۇقتىن كېلىپ چىققان دەيدىغان نېمە بار؟ مېنىڭ كۆز قاراشىم بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭكى ساھابىلىرى ئاشتاق ئاز يەپ، ئاشتاق نېمە قىلغاندىكىن بۇلار ساغلام ئاشتاق، مانا 80 يىل، 90 يىل ئاشتاق ياشايدىغان نېمە بار؟ ئىشچۇ بار. ئۇنىڭدا ھازىرقىدەك ئۇنداق دوختۇرخانا يوق. مانا بىزنىڭكى مۇشۇ 100 يىل، 100 يىلنىڭ ئالدىغا قارىساق، ھەممە ئادەم شۇ ساغلام ياشىغان دەۋر. بۇ يېيىشنىڭكى ئۆزىنى ئەسلى ئاز يېيىش كېرەك. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى ئاللا تائالا مۇشۇ رىزقىنى بەرگەندىكى پۈتۈن نەرسىنىڭ ئىچىدە بىزنىڭكى ئېھتىياجى، بەدىنىمىزنىڭ ئېھتىياجى ھەممىسى ئازراق يېسەمۇ يېتىدۇ. كۆندۈرمەسلىك كېرەك. كۆندۈرۈشنىڭ ئۆزىنى توختىتىپ، ئاز يېسەك، ئۇ چاغنىڭ ئۆزى قورساقنىڭ ئۆزى شۇنداق تويسا، قالغان ماددىنىڭ ھەممىسى مانا ھېچقانداق بىر زايە بولۇپ كەتمەي، شۇ يېگەن نەرسىنىڭ ئىچىدە پۈتۈن ئەزالىرىمىز بولغان ماددا ۋە ئېلېمېنتنىڭكى ئۆزىنى ھەممىنى يەتكۈزىدۇ. ئۇنى ئاپىرىپ تىقىپ ئارقىدا جىقىپ داس قورساقنى قىلساق، بۇ بىچارە ئاشقازاننىڭ ئۆزى ئۇنى ئېزىپ بولالماي، ئاندىن كېيىن ئۇنىڭكى يېرىمى چىقىپ كېتىپ، يېرىمىنى قىلىپ، ئاندىن تېخىمۇ قورساق يۇغۇرۇپ، بۇنى كۆنۈپ قېلىپ، ئاندىن كېيىن جىق يەيدىغان بولۇپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئاز يېيىش كېرەك. ئاز يېسەك، مانا نېمە بولىدۇ؟ مانا شۇ ئىنساندىكى، مانا بۇ ھېلىقى زالىم، قەلبى بەك قاساۋەت، مۇشۇنداق ھەر خىل نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن رەھىمدىل بولۇپ، ئۇنداق قىلمايدىغانلىقىدىن ئاساسىي نېمە؟ كۆپ يېيىشتىن بولىدۇ. كۆپ يېيىش بولغاندا قەلبنىڭ ئۆزى بۇ يەردە ئۆلىدۇ. قەلب ئۆلگەندىن كېيىن بۇنىڭ بىلەن ئىنسانلىق دەرىجىسى چىقىدىغان گەپ. مۇئمىننىڭ ئۆزى ئاز يېگەندىن كېيىن بۇ نېمە؟ ئۇنىڭ قەلبى ناھايىتى بەك نېمە؟ يۇمشاق بولىدۇ. بۇنىڭكى يېيىشى، كۆپ يېيىش بىلەن جىق يېيىشنىڭ نېمىسى بار؟ مۇشۇنداق پەرقى بار. بابۇل ئەكلى مۇتتەكىئەن. بۇ يېيىشنىڭكى بابىدۇر، يۆلىنىپ. يەنى بىر ئادەم يېمەكنى يېگەن ۋاقتىدا يۆلىنىپ يېسە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇتتەكىئە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمدى ئىتتەكە، يەتتەكى، ئىتتىكا، ئىپتەلە بابىدىن چىققان بىر ئىسىم، ۋەكە، يەكە، ئۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن ئىتتەكە دېگەن گەپ، يۆلەندى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يۆلەندى دېگەن گەپنىڭ ئۆزى ئارقىچە، تازا چادازى قۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىپ ھازىرقى، ھېلىقى ئۇزۇن، ئۇزۇن مۇشتاق ئولتۇرىدىغان ساپانى سېلىۋېتىپ، مۇشتاق ئولتۇرغان كۆرپىنى سېلىپ ياكى ئاشۇنى نېمە دەيدۇ؟ ئىتتىكا دەيدۇ. ياكى بولمىسا ئىككى تەرەپكە قىڭغىيىپ، مۇنداق يا ئا تەرەپكە، ما تەرەپكە، مۇشۇنداق قالغان ئۆزى نېمە دەيدۇ بۇ يەردە؟ ئەرەبچە تىلدا بۇنى ئىتتىكا دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھەدىس دەۋاتقىنى ئاساسەن، يەنى چەدازنى، مانا شۇ ھېلىقى، بۇ ئادەمنىڭ ئۆزى چەدازنى قۇرۇپ، ئىككى پۇتىنى ئىككى تەرەپتىن مۇنداق رەسمىي سۆڭگەچنى يەرگە دەسسىتىپ، ئارقىدا ھېلىقى بىر نەرسە بار، مۇنداق ئولتۇرۇش. بۇنى ئاساس كۆرسىتىدۇ. بۇنداق ئولتۇرغان ۋاقتىدا، بۇنداق ئولتۇرۇش يۈزى رەسمىي بۇ ئادەم مەن جىق يەيمەن دېگەنلىك بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇنداق يېيىشنىڭ ئۆزى مۇتەكەببىر، زالىم، ئاشۇنداق پاسىقلارنىڭكى ئادىتى ئىكەن. ئادىتى بولغاندىن كېيىن تۆۋەندىكى ھەدىسنىڭ ئۆزىدە بۇنى مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بۇنداق يېمەيمەن دېگەن گەپنىڭ ئۆزى شۇكەن. ئۇنداق بولسا رەسمىي ئولتۇرۇپ يەردىن ئۆزى شەھۋەت بىلەن يەيمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ بۇنداق ھالەتتە ئولتۇرماي، يۈكۈنۈپ، يەنى ھازىر بىزنىڭ ئۇيغۇرنىڭكىدەك، مەن داستىخاننىڭ ئالدىدا شۇنداق بىر ھېلىم شەكىلدىچۇ يېيىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ يېمەكنىڭ ئادىتى دەيدۇ. ئەلى ئىبنى ئەقمەردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، ئاڭلىدىم ئەبۇ جۇھەيفە رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن يېمەيمەن، يۆلىنىپچۇ يېمەيمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. شۇڭا بىزنىڭكى مانا ئۇيغۇر خەلقىمىزنىڭكى يېمەك يېيىش ئادىتى قاراپ باقساق، چوڭلىرىمىزنىڭكى قانداق قىلىدۇ؟ مانا يۈكۈرۈپ ئولتۇرۇپ، شۇنداق ناھايىتى يۈكۈرۈپ ئاشتاقچۇ ئولتۇرۇپ، مۈكچىيىپ ئاشتاق ئولتۇرۇپچۇ يەيدىغان گەپ. ئاشۇ بىزنىڭكى مانا بۇ تاماق يېيىشتىن ئىبارەت بولغان بۇ ئادەتنىڭ ئۆزى، مەدەنىيىتىنىڭ ئۆزى مانا مۇشۇ ھەدىس ئىسلام دىنىدىچۇ كەلگەن. كەلگەنچۇ كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلمايمەن دېگەندىكىن، بۇ قىلىقنىڭ ئۆزى بىزگە مۇشۇ ئاتا-ئانىمىزغا، ئەجدادلىرىمىزغا يۇقۇپ، شۇ بويىچە ئۆزى ئۆزلەشتۈرۈپ، ئەمەلىيلەشتۈرۈپ، مۇشۇ ئىشنى چۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن، ھازىرقى مەن يېمەكنىڭ ئۆزىنى ئىتتىكا قىلىپ يېمەيمەن دېگەن، يەنى رەسمىي چەدازنى مۇنداق نېمە قىلىپ، مۇنداق ئولتۇرۇپ، ئاشۇ كۆرپىنىڭ ئۈستىگە ئىككى تەرەپ كەينى قىلىپ قويغان، مۇنداق يەردە ئولتۇرۇپ، مۇنداق تۆمەن ئەكىپ مۇنداق يەيمەن دەپ، ئۇنداقچۇ يېمەيمەن دېگەن گەپ. بۇ ئەينى زامان ئۆزىدە كاپىر، مۇتەكەببىر ۋە ئۆزىنى چوڭ تۇتىدىغان ئاشۇنداق زالىملارنىڭ نېمىسى، قىلىقى. نېمە ئۇ قىلىقى؟ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى شەكلى ۋە قىلىقى ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. يەنە ئەلى ئىبنى ئەقمەردىن رىۋايەت قىلىنىدۇ. مەن بۇ ئادەم ئەبى جۇھەيفە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ جۇھەيفە. بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىدىم. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قېشىدا بولغان بىر ئادەم شۇنداق دېدى. لا آكل وأنا متكئ. مەن يۆلەنگەن ھالەتتە مەن يېمەيمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. قارىغان چاغدا ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا چەدازنى قۇرۇپ، يەنى چەداز ئىككى، مۇنداق سۆڭگىچى يەرگە چىلاپ، ئىككى تىزىنى ئىككى تەرەپ قىلىپ، مۇشۇنداقچۇ يەپتىكەن. يېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا قاراپ، مۇنداق شەكلىگە قاراپ، بۇ كىبىر، مۇتەكەببىر، ئۆزىنى چوڭ تۇتىدىغان، زالىم، ئاشۇنداق، ھەق بىلەن ناھەقنى ئايرىمايدىغان ئاشۇنداق كىشىلەرنىڭ نېمىسى ئۇ قىلىقى. بولۇپمۇ شۇ دەۋرنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قاراپ، مەن ئۇنداقچۇ يېمەيمەن، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولسا قانداق يەيسىز؟ قانداق يەيتتى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئولتۇرۇپ، نېمە قىلىپ، تىزلاپ، مانا يۈكۈنۈپ، ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بىسمىللا دەپ ئوڭ قولىدىن يەپ، مانا ئاشۇ نېمە قىلىپ، شۇ يېمەكنىڭ ئۆزىنى ھېچقانداق يەيمەن ياكى ئەيىبلەپ ئۇنداق قىلماستىن، مۇشۇنداقچۇ يەيتتى. بۇ نېمە؟ يېمەك يېيىشتىكى ئادەت ۋە نېمىسى، ئەخلاقچۇ، مانا مۇشۇ ئەمدى. بابۇ شەۋائى. مانا بۇ پىشۇرۇلغان نەرسىنى يېيىشنىڭكى نېمىسىدۇر ئۇ، بايانىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئەنە مېۋە-چېۋە بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە پىشۇرماي يەيمىز. بىزنىڭكى يېمەكنىڭ ئىچىدە يەيدىغان نەرسىلەرنىڭ ئىچىدە بەزى پىشۇرىمىز، بەزەن نېمە قىلمايمىز، پىشۇرمايمىز. پىشۇرۇپ يېيىشنىڭ ئۆزى بۇ ئىسلام دىنىمىز، يەنى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر خىل نېمە، ئىنسانلارغا ئۆگەتكەن بىر ئادەت. ئەگەر ئۇ بولمىغان بولسا قانداق قىلدى؟ توغرا، نەچچە مىڭ يىلدا ياكى تەجرىبە قىلىش ئارقىلىق تاقىغان بولۇشى مۇمكىن. لېكىن يەنە ھازىرقى بەزى ئىپتىدائىي قەبىلىگە قارىساق، ھازىرمۇ گۆشنىڭ ئۆزىنى ئۆلتۈرگەن پېتىم، ئاش پېتىملا قان ھالەتتە يەۋاتقانلىقىنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئادەت بولسىمۇ، لېكىن بۇ ئادەتنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ما يەردە ئىمام بۇخارىي بابۇ شەۋائى دېگەن گەپنى قويۇپ، پىشۇرۇلغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يېسە قانداق بولىدۇ؟ بۇ يېيىش كېرەكمۇ ياكى ئاش پېتى خام يېسىمۇ بولامدۇ؟ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ۋە يەنە ئاللا تائالانىڭكى جاء بعجل حنيذ دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ بابىدۇر. مانا ئېلىپ كەلدى ئىبراھىم ئەلەيھىسسالام پىشۇرۇلغان بىر توپاقنىڭ گۆشىنىچۇ ئېلىپ كەلدى دېگەن نېمە بۇ؟ ئايەت بار. يەنى جەنىز، يەنى ھەنىز دېگەن نېمە؟ مەشۋى دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لۇت ئەلەيھىسسالام. ھە، لۇت ئەلەيھىسسالام، ھە. لۇت ئەلەيھىسسالام مانا ئاشۇ جاء بعجل حنيذ دېگەن لۇت ئەلەيھىسسالامنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى گېپى. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئۇ؟ گېپى. ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ياشىغان لۇت ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئۆتكەن، ئاشۇ يەردە قويۇپچۇ ئۆتكەن. مانا ئۇلار تارىختا قىلىپ باقمىغان بەتجاۋازلىقتىن ئىبارەت بولغان بۇنداق بىر جىنايەت قىلغاندىكىن، مانا لۇت ئەلەيھىسسالام ئۇلارنى شۇنداق توسۇپ قىلسا، ئۇنى ئۇنىمىدى. ئۇنىمىغاندىكىن شۇڭا لۇت ئەلەيھىسسالام دۇئا قىلىپ، مېنىڭ قومۇم مۇشۇنداق ئۇنىمىدى دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭكى قومىگە ئۇنى ھالاك قىلىش ئۈچۈن تۆت دانە پەرىشتە ئەۋەتتى. تۆت دانە پەرىشتە ئەۋەتكەن ۋاقىت ئۆزىدە شۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا ئالدى بىلەن كېلىپ، شۇ يەردە كۆرۈشىدۇ. مېھمان بولۇپ، بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ. كەلگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ يەردە مېھمان قىلىدۇ. مېھمان قىلىپ، بىر قانچە كۈن قالىدۇ ئۇلار. قارىسا ئۇلار يېمەك يېمىگەن. بۇ كالىنى ئەكىپ باققان، پىشۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى ئەكىپ، بۇنى يەپ باقماپتۇ. سىز نېمە ئادەملەر؟ دېگەندىن كېيىن، بىز بىرىنچىدىن، ساڭا ئاللا تائالا بىر غۇلامنى بېشارەت بەرمەكچى. يەنى ئايالىڭ تۇغىدۇ. بۇنى ئۇقتۇرۇپ قويماقچى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بىز مانا لۇت ئەلەيھىسسالام، لۇتنىڭكى قومىنى ھالاك قىلماقچى دېگەن. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ نېمىنىڭكى ئۆزىگە، ئاشۇ كەلگەن ئاشۇ پەرىشتەنىڭ ئۆزىگە، تۆت دانە پەرىشتە، بۇلارنىڭكى ئۆزىگە ئاشۇ پىشۇرۇلغان بىر كالىنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈپلا، پىشۇرۇپ، ئۇنى شۇ ئاشۇ يەرگە شۇ ئەكەلگەن. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، پىشۇرۇلغان گۆشنىڭكى يېيىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئوبدان ئىش ئىكەن. نېمە ئىكەن ئۇ؟ ئوبدانچۇ ئىش ئىكەن. ھەم پەيغەمبەرلەرنىڭ سۈننىتى ئىكەن. بۇ ئايەتكە ئاساسەن. يەنە خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى خالىد، كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر پىشۇرۇلغان كەلەنى شۇ كەلتۈرۈلدى. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق ھايۋانلارنىڭ ئۆزى نېمە بولغان بولسا، ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇنى پىشۇرىدىغان ئادەت بار ئىكەن. ئۇنداق ئۇنى پىشۇرۇپ، پىشۇرغان گۆشنى يېسەكچۇ ناھايىتى ياخشى ئىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەلەننىڭ ئۆزىگە قولىنى نېمە قىلدى، ئۆزى مايىل بولدى ئۇنى يېيىش ئۈچۈن. دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، بۇ كەلەدۇر دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى تۇتۇۋالدى. تۇتۇۋالدى. يەنى قولىنى تۇتۇپ مۇنداقچۇ يېمىدى دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى خالىد، ئايا ھاراممۇ ئۇ يا رەسۇلاللا؟ دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، ھارام ئەمەس. لېكىن بۇ كەلە بولمىغان ئىدى، بۇ كەلە مېنىڭكى قەۋمىمنىڭ زېمىنىدا بولمىغان. مەن ياشاۋاتقان زېمىندا يوق. مەن تاپىمەن، مەن مېنى ئۆزەمنى، بۇنى مەن سەت كۆرىدىغان تاپىمەن. دەپ شۇنداق دېگەن. يەنى ئاپۇھۇ. مەن ئۇنى نېمە قىلىمەن؟ سەت كۆرىدىغانچۇ تاپىمەن. دەپ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ قاراپچۇ تۇرۇۋاتىتتى. شۇنىڭ بىلەن دېدى مالىك ئىبنى شىھابتىن رىۋايەت قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە بىزەببىن مەجنۇز، مەھنۇز دەپتۇ. ئايەدە ما رىۋايەتتە مەشۋى، ما رىۋايەتنىڭ ئۆزىدە، ما ئىبنى شىھابتىن قىلغان، ما مالىك ئىبنى ئەنەسنىڭ رىۋايىتىدە، زەببىن مەھنۇز دېگەن باركەن. ئىككىسى ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پىشۇرۇلغان نەرسە-كېرەكنى يېيىش نېمە ئىكەن؟ ئۇ ئەڭ ئەپزەلكەن. ئۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن دېگەن گەپ. ئەمدى ئۆلىمالىرىمىز مۇسۇلمانلارنى تەربىيەلەشنىڭ ئۆزىدە مەن مۇشۇنداق ئىشقا دىققەت قىلىپ كەلگەنلىكى ئۈچۈن، شۇڭا مۇسۇلمانلارنىڭ ئۆزى مانا ئەڭ ياخشى ئەخلاق، ئەڭ ياخشى ئۆرپ-ئادەتنى شۇ قىلىپچۇ كېتىپ بارىدۇ. ئەگەر مۇشۇ گەپنى ئۆزىنى يازمىغان بولسا، ئۇ چاغىڭىزدا قانداق چىقتى يەنە ئادەملەر ئىچىدىن؟ ھالال بولسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق خامنى يەپتىكەن دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغىڭىزدا خامنى يەيدىغان ئادەم چىقمايدۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى ھازىرقى ئىنسانلارنىڭكى بەزى ئاشۇ ئازغۇن كىشىلەرگە قاراپ باقساق، بۇ نەدىن كېلىپ قالىدۇ بۇ؟ ئاشۇنداق ئېزىپ كەتكەن ھەر خىل چۈشەنچە نەدىن كېلىپ قالىدۇ؟ ئاشتاق يەردىن كېلىدىغان گەپ. ياكى يوقكەن، ياكى بىلمەيكەن، دەپ ئولتۇرۇپ، چۈنكى ئىنساننىڭكى تەبىئىتى ئاجايىپ بىر خىل مەخلۇق. نېمىنى قىلسا شۇنى كۆندىدۇ. يەپ، گۆشنىڭكى ئۆزىنى خام يەپ كۆنسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىك ۋاقتىدىن تارتىپ پۇشۇماي خام بېرىپ نېمە قىلغان بولسا، پۈتۈن بەدەننىڭ ھەممىسى شۇنى كۆنىدىغان گەپ. شۇنى ئۆتىدىغان گەپ. ئەمدى پۇشۇرۇپ قىلغاندىن كېيىن، كىچىك ۋاقتىدىن تارتىپ، ئەنە شۇ ئەمچەكتىن ئايرىلغاندىن تارتىپ بالىنىڭ ئۆزىگە سۈتنى قاينىتىپ، مۇشۇنداق بۇنداق نېمە قىلىپ قاينىتىپ بەرگەندىن كېيىن، بەدەن بۇنى كۆنۈپ، ئاندىن كېيىن پىشۇرۇلغان نەرسىگە ئادەتلەنگەن گەپ. يەنى بۇ. شۇڭا ئىنسانلارغا، پۈتۈن ئىنسانىيەتكە مەدەنىيەتنىڭ ئۆزىنى ئىسلامدىن نېمە كەلگەن؟ ئىسلامدىن كەلگەن. ئىسلامدىن كەلگەن. نېمىشقا؟ چۈنكى ئىسلام ئاللادىن كەلگەن. ئاللا كەلگەن بولغان پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قانداق-قانداق بولغان ئاللا بىلىپ، مانا مۇشۇنداق قىلغاندىكىن، بۇنى ئىنسانلار قانى قىلسا پايدىلىق، قانى قىلمىسا پايدىلىق ئەمەس. بۇنىڭ ئۆزىنىچۇ ئاللاچۇ بىلىدۇ. ئۆزى ياراتقاندىكىن ھەممە نەرسىنىڭ تەبىئىتىنى، ئۇنداق بۇنى نېمە ئارقىلىق؟ ئۆزىنىڭكى پەيغەمبىرى ئارقىلىق بۇنى ئۇ ئۆگەتكەن. ئۆگەتكەندىكىن پۈتۈن مەدەنىيەتنىڭ ئۆزى، مەن يېمەك-ئىچمەك ھەممە نەرسە شۇ بۇ يەردىچۇ كەلگەن. بۇ يەردە ئا مەدەنىيەت، ما مەدەنىيەت دەيدۇ. توغرا، ئۇ مەدەنىيەت بولسۇن. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئىمپېراتور شۇ ياشاۋاتقاننىڭكى ئالدى كەينىلىرىدە يەنە ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتىلگەن پەيغەمبەر بار. شۇ پەيغەمبەرنىڭ نېمىسى ئاندىكى مەدەنىيلەشكەن گەپ. بولمىسا شۇ، ئۇنداق نەرسىنى ھېچقانداق قىلمىسا، مەسىلەن، ھازىر جەنۇبىي ئافرىقا دەيلى، ئافرىقىلار دەيلى، ياۋايى ئىنسان بار. باغنىڭ ئىچىدە ياشايدىغان. ئۇلار ھېچقانداق نەرسە كۆرمىگەن، ھايۋان ھېچقانداق پەرقى يوق ئۇلارنىڭكى. مۇشۇنداق ياشايدىغان گەپ. يەنە ھازىرقى مېنىڭ شۇ، ئۇ يەر بۇ يەردىكى مەدەنىيەت نېمىسى بىزنىڭ مەدەنىيەت دېۋاتسىمۇ، يەنە ھازىر دېۋاتىدۇ، بۇنى بىز ئىسلامدىن ئەكەلگەن، ئۆگەنگەنتۇق دېيىشىۋاتىدۇ. بۇ يەردە مەسىلەن، تازىلىق، پاكىزلىق نېمىسى، ھېچكىم نېمە قانداق ئوقۇدى بۇنى؟ قالمايدۇ. بابۇل خەزىرەتى. بۇ خەزىرە دەپ ئاتىلىدىغان بىر يېمەكنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكىمۇ مانا بۇغداي ۋە ئۇنىڭدىن باشقا گۆش، سەي، مۇشۇ نەرسىنى ياسالغان. بولمىسا ئۇنىڭكى ئاساس خام ماتېرىيال ھەممىسى ئوخشاش. مانا مۇشۇنداق بولۇپ تۇرۇقىمۇ، مانا ھەر خىل نامدىكى، نام ئاستىدىكى يېمەكلىرىمىزچۇ بار. مەسىلەن، لەغمەن، پولو، مانتا، چۆچۈرە، سۇيۇقئاش دېگەنلەرنىڭ ھەممىسى ئۈگرە ئاش، مەسىلەن، نۇرىمەن دېگەنلەرنىڭكى ھەممىسى ئاساسەن نېمىدىن ياسىلىدۇ؟ خېمىر، بۇغداي ئۇنىدىن ياسىلىدۇ. بۇغداي ئۇنىدىن ياسالغاندىكىن، ئۇنىڭكى مانى قوشۇپ، ئانى قوشماي شەكىل ئۆزگەرمىگەن، شەكىل ھەر خىل بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن شۇڭا نان، لەغمەن، توغاچ نان، مانداق نان، ئانداق نان، مانا پولو دەيدىغان، مانا پولوغا ئەمدى گۈرۈچ باشقا. يەنى گۈرۈچتىن ياسالغان نەرسە ھەر خىلدا بولىدۇ ئەمدى. شۇنىڭدەك ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە يەيدىغان نەرسە ئاساسىي ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى سۈت، ئۇنىڭ باشقا سۇ، خورما، گۆش. مۇشۇ تۆت نەرسە ئاساسىي. چۈنكى ئۇلارنىڭكى زېمىن تاشلىق بولغاندىكىن، ئۇلارنىڭكى نېمىسىدە ئاساسەن نېمە يوق، سەي كۆكتاتچۇ يوق. مانا شۇنداق بولغانلىقتىن شۇڭا بەزەنلەر سۈتنى قاينىتىپ، ئۇنى بىر نەرسە قىلىپ، ئۇنى نۇن، ئۇن قوشۇپ ياكى بولمايدۇ ئازراق گۆش قوشۇپ، مۇشۇنداق قىلىپ بىر نەرسە بىردەم، نېمە بولىدۇ، مانا خەزىر بولىدۇ، بىردەم مانا ئىدام بولىدۇ، بىردەم يەنە بىر نەرسە بولىدىغان گەپ. شۇنداق ئاتايدىغان گەپ. ما يەردە خەزىر دېگەن گەپنىڭ ئۆزى، خەزىر دېگەن گەپ، بۇ يېمەكلىكنىڭ ئۆزى خەزىر. خەزىر دېگەن يېمەكنىڭ ئۆزى نېمە ئىكەن دېسە، بۇ سۇدا قاينىتىپ، ئۇنى گۆش ئارىلاشتۇرۇپ، ئۇنىڭغا ئازراق ئۇننىڭكى ئۆزىنى قوشۇپ قىلىپ قىلىدىغان بىر يېمەككەن، ئۇماچقا ئوخشاش. بۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ خەزىرچۇ دەيدىكەن. مانا بەزەنلەر بۇنى، مانا بۇ ھېلىقى ئۇنغا ئىشياغنى ئارىلاشتۇرۇپ قىلىدىغان نېمە ئۇ؟ سۇنى قاينىتىپ ئاپىرىپ، ئۇنىڭغا ئىشياغنى ئارىلاشتۇرۇپ قاينىتىپ ئىچىدىغان نەرسىنى نېمە دەيدۇ ئۇنى؟ خەزىر دەيدۇ، دەيدىكەن ئەمدى. يەنى بۇ ئەمدى. شۇڭا بەزى يېمەكلەرنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇ يېمىكىمىز بولمىغاندىكىن، ئەرەبچە بولغاندىكىن ئۇنى ئىسىم قويغىلى بولمايدۇ. چۈنكى بىزنىڭ لەغمەن ئەرەبچە لەغمەن دەيدۇ، ئۆزىنىڭ ئىسمىدە قويالمايدۇ. دېدى نە، خەزىر دېگەن نەخالىدىن ياسىلىدۇ دەپتۇ. نېمىدىن؟ مەن نەخالە، يەنى كېپەكتىن. كېپەك ئۇندىن چوڭ ياسىلىدىغان نەرسە دەپتۇ. ئەمدى ھەرىرە سۈتتىن ياسىلىدۇ دەپتۇ. ھەرىرە دەپ بىر يېمەك باركەن. بۇ سۈت بىلەن ئارىلاشتۇرۇپ، سۈتنى قاينىتىپ، ئۇنىڭدىكى ياغنى، ئۈستىدىكى ياغنى ئەۋەتىپ، ئۇنىڭغا ئاندىن كېيىن سۈتكە ئازراق بىر نەرسە قوشۇپ يا گۆشتەك بىر نەرسە ئاپىرىپلا قىلىدىغان يېمەككەن. بۇنى ھەرىرە دەيدىكەن. ھەرىرە دەپ ئاتىلىدىكەن. دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا مەھمۇد ئىبن رەبىئىل ئەنسارى. شۇنداق دەپ جەزمەن ئىتبان بىن مالىك ۋە بولغان ئىدى. بۇ ئىتبان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرىدىن ئىدى. ئەسھابلىرىدىن بولسىمۇ، مانا بەدر ئۇرۇشىغا قاتناشقان ئەنساردىن بولغان بىر كىشى ئىدى. بەدر ئۇرۇشىغا قاتناشقان ئالاھىدە كاتتا كىشى دەيدۇ. مانا جەزمەن بۇ ئادەم كەلدى، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى بىر كۈنى، يا رەسۇلاللا، جەزمەن مەن ئىنكار قىلىۋاتىمەن مېنىڭ كۆزۈمنى. يەنى كۆزۈم مەن تونۇمايۋاتىمەن دەيدۇ. يەنى كۆزۈم بىر نەرسە كۆرمەيۋاتىدۇ دەيدۇ ھازىر. قارىغان چاغدا يا، ئەسلى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق كىشى تارتىپ، ئاشتاق كېسەلمۇ، مۇشتاق بىر ئىشكەن. شۇنىڭ بىلەن مېنىڭ كۆزۈم دېگەندەك كۆرمەيدۇ دەيدۇ. ۋاھالۇكى مەن مېنىڭكى قەۋمىم ئۈچۈن ئىمام بولۇپ ناماز ئوقۇپ بېرىۋاتىمەن دەيدۇ. مۇنداق بىر ئادەمكەن. ئەمدى قاچانكى يامغۇر بولۇپ قالسا، يەنى يامغۇر يېغىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا باياۋان. باياۋاننىڭ ئۆزى ئېقىپ كېتىدىكى، مەن بىلەن ئۇلارنىڭ ئوتتۇرىسى بولغان. مەن بىلەن ئۇلارنىڭ مەسچىتنىڭ ئوتتۇرىسىدا مەن باياۋان بار دەيدۇ. باياۋان يامغۇر يېغىپ قالسا، يامغۇرنىڭ ئۆزى شۇنداق جىقلىقىدىن، باياۋان ئېقىپ كېتىدۇ دەيدۇ. بۇ مۇبالىغە ئەمدى. يامغۇر شۇنداق كەلسە ئاجايىپ ياغىدۇ. ياغقاندىن كېيىن، سىز سۇ بەك جىق ئاقىدۇ دېمەي، باياۋان، باياۋان دېگەن نېمە؟ يەنى ئېرىق، توپا، بۇ ئاقمايدۇ. ئۇ ئېقىپ كېتىدۇ دەيدۇ، جىق بولۇپ كېتىدۇ. جىق بولۇپ كەتكەندىن كېيىن مەن قادىر بولالمايمەن. مەن ئۇلارنىڭكى مەسچىتكە كىرىپ، ئۇلار ئۈچۈن ناماز ئوقۇپ بېرىشكە مەن قادىر بولالمايمەن. ئۇنداق بولغاندىكىن مەن ياخشى كۆردۈم، يا رەسۇلاللا، جەزمەن سىلەر كەلگەن بولسىلا، مانا مېنىڭ ئۆيۈمگە. شۇنىڭ بىلەن مېنىڭكى ئۆيۈمدە بىر ناماز ئوقۇپ بەرگەن بولسا، مەن ئۇ جاينى ئۆزۈم مەن ناماز ئوقۇيدىغان يەر تۇتۇۋالغان بولسا، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر، سەئەپئەلۇ ئىنشائاللا، جەزمەن قىلىمەن خۇدايىم بۇيرۇسا، دېدى. دېدى ئىتبان. مۇشۇ گەپنى دەپ بولۇپ ئاندىن كېيىن شۇ ئەتىگەنلەپ كەلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بەكىر مانا كۈندۈزچۇ كۆتۈرۈلگەن ۋاقتى، يەنى قۇياش كۆتۈرۈلگەن ۋاقتى ئۆزىدە، يەنى ئۇلغاش ۋاقتى بولغان ۋاقتى ئۆزىدە ئىككىيلەنچۇ كەلدى. شۇنىڭ بىلەن كەلدى. شۇ ئۇنىڭ رۇخسەت سورىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇخسەت سورىغاندىن كېيىن مەن ئۇنىڭغا رۇخسەت بەردىم. مېنى پەيغەمبەر كىرىپلا ئۆيگە ئۆزىگە، مېنى ئولتۇرمىدى، ھەتتاكى ئۆيگىچۇ كىردى. ئولتۇرمايلا ئۆيگە كىرىپتۇ. تالادا تۇرۇپلا ئولتۇرماي ئۆيگە كىرىپتۇ. ئاندىن كېيىن دېدى مەن ئۈچۈن، قەيەردە مەن، سېنىڭ ئۆيۈڭنىڭكى قەيەردە ناماز ئوقۇپ بېرىشىمنى ياخشى كۆرىسەن؟ دېدىم. دېگەندىن كېيىن مەن ئۆينىڭكى بىر تەرىپىگە ئىشارەت قىلدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى، شۇڭا تەكبىر ئوقۇدى. تەكبىر ئوقۇغاندىن كېيىن بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدا تۇرۇپ سەپتە شۇ تۇردۇق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت ئوقۇدى، ئاندىن كېيىن شۇ سالام بەردى. مانا شۇ ناماز ئىش تۈگىدى مانا. تۈگىگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇتۇۋالدۇق دەيدۇ. مانا خەزىر دېگەن بىر يېمەك بارتى، بىز ئۇنىڭ ئۈچۈن ياسىغان. ئەتكەن. ئەتكەن يېمەك بىز تۇتۇۋالدۇق. يا رەسۇلاللا، بىر يېمەك ئەتكەنتۇق، يەپ كەتسىلە دەپ. شۇڭا ماقۇل دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قالدى. قالغاندىن كېيىن مەن توپلاندى ئۆينىڭ ئىچىگە، مەن ئەھلىداردىن. شۇ مەھەللىدىن بولغان بىر مۇنچە كىشىلەر، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، ۋاي، ئەبۇ بەكرى كېپتۇ دەپ بۇ يەرگە توپلىنىپ قالدى دەيدۇ. مەن بىر قانچە ئادەمنىڭ ئىگىسى. ئۇلار توپلاندى. ساھابە دېگەن گەپ، يەنى توپلاندى، يەنى شۇ يەرگە يىغىلدى دېگەن گەپ. مەن ئېتىلدى دېگەن ھەم مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلار توپلىنىپ، شۇ مەھەللىدىكى كىشىلەر ئۇ يەردە شۇ توپلاندى. توپلانغاندىن كېيىن ئۇلارنىڭ ئىچىدە بولغان بىر ئادەم دېدىكى، ئەينە مالىك ئىبن دۇخشۇن دەپتۇ. مالىك ئىبن دۇخشۇن دېگەن ئادەم قېنى؟ ھەممە ئادەم كەلسە ئۇ يوققۇ. دېگەندىن كېيىن شۇ ئۇلارنىڭ بەزىسى دەپتۇ، زالىك مۇناپىق. بۇ مۇناپىق بۇ. ئۇ ئاللا، ئاللا رەسۇلىنى ياخشى كۆرمەيدۇ. شۇڭا كەلمىگەن گەپ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەقۇل، ئۇ گەپنى دېمە. ئايا سەن ئۇ ئادەمنى لا ئىلاھە ئىللاللا مانا دېگەننى كۆرمىدىڭمىكى؟ بۇ ئادەم شۇ گەپ بىلەن ئاللانىڭكى رىزالىقىنى ئىرادە قىلغانلىقىنى سەن كۆرمىدىڭمۇ؟ مەن لا ئىلاھە ئىللاللا دەپ مانا ئېيتىپ، بۇ ئادەم مۇسۇلمان بولدى، سەن بۇنى كۆرمىدىڭمۇ؟ نېمە دېگىنىڭ؟ دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ، ئۇنداق بولسا، مەن خاتا دەپ قويۇپتىمەن، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى، يەنى ئۇ ئادەمنىڭكى بەلكىم ئالدىراڭغۇ بىر ئادەم ئىكەن، بۇ قارىغان چاغدا مۇناپىق دېگەننىڭ ئۆزى. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى يا ئۇ يەردە يوقتۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەرگە كېتىپ قالغانتۇ. مۇنداق بىر نەرسە چۈشەنمەيلا، ئاپىرىپ يوق ئىكەنلىكىنى ئۇقماي تۇرۇپلا، بۇ مۇناپىق دەپ ئالدىراشچانلىق قىلىپ، بۇ گەپنى شۇ دەپ قويغان گەپ. مانا ھەر قانداق بىر ئىشنىڭ ئۆزىدە بىر نەرسە دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزىدە، بولۇپمۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. بۇنى يا مۇناپىق، يا ئۇ بۇ دېيىش ئۈچۈن جەزمەن بۇنىڭغا دەلىل بولۇشى كېرەك. دەلىل بولۇشى كېرەك. ئۇنى كىچىككىنە بىر ئىشنى كۆرۈپلا، مۇشۇنداق بولغاندىكىن مۇناپىق دېيىشكىچە بولمايدۇ. چۈنكى ئۇ ئىشنىڭكى ئۇنداق بولۇشىنى بىز بىلمىگەن بولساق، ئۇ ئادەم بىلگەن بولۇشى مۇمكىن. ئۇ ئادەمنىڭكى باشقا بىر سەۋەبتىن قالغان بولۇشى مۇمكىن، يا باشقا ئىشى بىر يەرگە كېتىپ قالغان بولۇشى مۇمكىن دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭدا چۈشىنىمىز. شۇنىڭ بىلەن دېدى ھېلىقى ئادەم. يا بەزى. دېدۇق بىز، جەزمەن بىز كۆرىمىز بىز، ياكى ئاشۇ ئىتبان. دېدۇق بىز، جەزمەن بىز كۆرىمىز بۇ ئادەمنىڭ يۈزى ۋە نەسىھىتى مۇناپىقلارغا يۈز قاراۋاتقان. داۋاملىق مۇناپىقلار بىللە يۈرىدۇ. مۇناپىقلار بىر-بىرسى دېيىشىپ، ۋاي ئانداق قىلىش، مۇنداق قىلىش دەپ نەسىھەت قىلىش، مۇشۇنى كۆرىمىز يا رەسۇلاللا، دەپتۇ. بۇ ئەسلى توغرا، ئاشۇنداق بولغاندىكىن. مۇناپىقتا ھەر ئادەم ئۆزىنىڭ تىپىنى تاپىدىغان گەپ. خىلىنى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا دوزاخقا لا ئىلاھە ئىللاللا دېگەن مۇشۇ گەپنى دېگەن ئادەمنى مانا بۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىپتۇ. پەقەت ئاللانى دەپ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن بولسا، مانا بۇ ئادەمنى دوزاخقا ئاللا ھارام قىلدى. مانا بۇ ئادەم شۇنداق دېدى. ئەمدى ئۇ ئادەم ئۇنىڭ بىلەن ئارىلىشىپ قالسىمۇ، بەسەم ئۇنىڭكى بىر ئېھتىياجى باردۇ، ئالاقىسى باردۇ، ئېلىم سېتىم باشقا بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم مېنىڭ قېشىم، يەنى بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ئىمان ئېيتقان ئادەم. ئۇنداقچۇ دېمە. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ يەرگە كېلىپ، خەزىر دېگەن يېمەكنىڭ ئۆزىنىچۇ يەپتىكەن. ئەمدى ھازىر دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يېمەكنى يەپتىكەن دەپ يېسەك بولامدا؟ ھېچكىم بىلمەيدۇ بۇ يېمەكنى. ھەم بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزدە بۇنداق يېمەكمۇ يوق. يېمەك بۇنداقمۇچۇ يوق. دېدى ئىبن شىھاب، ئاندىن كېيىن سورىدىم مەن، ھۈسەيىن ئىبن مۇھەممەد ئەنسارىيدىن، بەنى سەلىمىنىڭكى بىرسىدى ۋە بىرسى بۇ ئادەم، يەنى بۇ ھۈسەيىن ئىبنى مۇھەممەد دېگەن ئادەم ئۇلارنىڭكى كاتتىلىرىدىن ئىدى. سارات دېگەن نېمە؟ ئەشراپ دېگەن مەنىدە. مانا مەھمۇدنىڭكى ھەدىسىنى سورىدىم. كاتتا ئادەم. مانا مەھمۇد ئىبن ئىتبان، مانا مۇشۇنداق، مۇشۇنداق بىر گەپنى قىلىۋاتىدۇ، بۇ قانداق دېسەم، تەستىق قىلدى بۇ ئادەم. شۇ مەھمۇدنىڭكى گېپىگە نېمە قىلدى، ھەدىسىغا راست شۇنداق بولغان، دەپ تەستىقچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. بابۇل ئەقىتى. بۇ ئەقىت دېگەن يېمەكنىڭكى نېمىسى بار؟ بۇ ئەقىت دېگەن يېمەكنىڭ ئۈستىدىكى نېمىدۇر، باب، بۇ نېمىدۇر، ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەقىت دېگەن نېمە؟ ئەقىت دېگەن ھازىرقى مانا قۇت. بۇ ئەقىت دېگەن گەپ سۈتنىڭكى ھېلىقى يېغىنى چىقىرىپ، بۇنى، ھېلىقى، سۈتنىڭكى يۈزىگە نېمە قىلغان، ئاشۇ قايمىقىنى چىقىرىپ، ئۇندىكى سۈتنىڭكى ئۆزىنى قاينىتىپ، ئۇنى قۇرۇق قىلىپ، ئۇنى، قۇرۇتۇپ، ئۇنى دۇمبىلاق قىلىپ يەيدىغان نەرسە ئىكەن. ئەقىت دەيدىكەن بۇنى. يەنى نېمە بۇ ھازىرقى بىزنىڭكى؟ يەنى قۇت. بىزنىڭ ئۇيغۇرنىڭكى نېمىسى بولسا، قازاق، قىرغىزلارنىڭچۇ بار. قۇت دەيدىغان نەرسىچۇ شۇ دۇمبىلاقنى. بۇنىڭ ئۈستىگە بار. دېدى ھۇمەيد، ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مېنى توي قىلغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپىيە بىلەن شۇ توي قىلغان ئىدى. بەنانى توي قىلدى دېدۇق ئەمدى. چۈنكى بەنانىڭ ئۆزى توي قىلدى دېگەن مەنىنى ئىشلىتىدۇ. شۇنىڭ بىلەن توي قىلغاندىكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياكى، خورما ۋە خورمىنى ئۇندىن كېيىن ئەقىتنى، يەنى ئەقىتنى شۇنداق سېرىق ياغنىڭ ئۆزىنى تاشلىغانتى داستىخانغا دەيدۇ. ۋە دېدى ئەمر ئىبنى ئەبى ئەمر، ئەنەستىن رىۋايەت قىلىپ، مېنى ئەتكەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەيس دېگەن بىر يېمەكنى دەپتۇ. ھەم ھەيسمۇ بىر خىل يېمەككەن. ئۇمۇ سۈت ئارىلىشىپ، گۆشنى ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق قىلغان بىر يېمەككەن. يەنى سۇيۇق، سۇيۇق ئۇماچتەك. شۇ يېمەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ توينىڭ ئۆزى شۇنچە قىلغانتى دەپتۇ ئەمدى. يەنى مانىڭدا قۇت، يەنى نېمە؟ قۇت، خورما، مەن سېرىق ياغ. يەنى ئەقىتنىچۇ، ئۇنىچۇ قىلغانتى دەپتۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، مانا سوۋغا قىلغان ئىدى، سوۋغا قىلغان ئىدى، ھەدىيە قىلغان ئىدى مېنىڭكى ھامماچام پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر نېمىنى، كېلەنى ۋە قۇتنى ۋە سۈتنىچۇ ھەدىيەچۇ قىلغان ئىدى. ھەدىيە قىلغاندىن كېيىن قۇيۇلدى، شۇ كېلەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جوزىسىغىچۇ قۇيۇلدى. ئەمدى مائىدە دېگەن، مانا، ئەسلى سۇپرا دېگەن گەپ، يەرگە سېلىنغان نېمىنى، داستىخاننى سۇپرا دەيدۇ. مائىدە دېگەن گەپ جوزا. تۆت پۇتى بار يا بىر قانچە پۇتى بار، يەردىن ئېگىز تۇرغان ئاشۇ جوزىنىڭ ئۆزىنى، ئۇنىڭ ئۈستىدە يېمەك بولسا، يېمەك بولغان جوزىنىڭ ئۆزى مائىدە دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ نەرسىنىڭكى رەھنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جوزىسىغىچۇ قۇيۇلۇپتۇ. قۇيۇلۇپتۇ. بۇ گەپ مۇشۇنچىلىك. شۇنىڭ بىلەن ئەگەر بولسا، ئۇ كېلەننىڭ ئۆزى ھارام بولغان بولسا ئىدى، قۇيۇلمايتتى ئۇنى. دەيدۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈتنى ئىچكەن ۋە قۇتنى، ئەقىدنىمۇچۇ نېمە قىلغان؟ يېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن قۇتنى يېسە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، يەنى ئەقىدنى دەيدۇ ئەمدى. بابۇ سەلىقى ۋە شەئىرى. بۇ سەلىق دېگەن نەرسىنىڭكى، يېيىشنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە ئاپىنى يېيىشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ. سەلىق دېگەن بۇ نېمە ئىكەن دېسە، سەلىق دېگەن بىر ئۆسۈملۈك بولۇپ، سەي بولۇپ، بۇ سەينىڭكى ئۆزىدە يوپۇرماق بولىدىكەن. يوغان-يوغان يوپۇرماق، ئۇ ئۆسىدىكەن. ئۆسكەندىن كېيىن ئۇنىڭكى ئوتتۇرىدا تۈپى كەپ قالغان، ئوسۇڭ. بىزنىڭكى ۋەتىنىمىزدىكى، خىتايچە دەيمىزمۇ ئوسۇڭنى، ئوسۇڭدەك بىر نەرسە ئىكەن. ئوسۇڭدەكنىڭ ئۆزى، ئەنە، ئوسۇڭنىڭ ئۆزى مۇنداق تىك ئۆسۈپ، ئۇنىڭ ئەتراپى يوپۇرماق بولىدۇ. شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى سەلىق دەيدىكەن ئەرەبچىدە. مانا يوغان يوپۇرمىقى بار. مانا بازاردىن بارغان يوغان. ئۇنىڭكى ئوتتۇرىسى بۇنداق يوغان بىر نەرسە بار. بۇنى سەلىق دەيدىكەن. ئەمدى بۇ يەردە شەئىرچۇ، شەئىر ئارپا. ئارپا ئۇنى. مانا ئارپا ئۇنىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېگەنمۇ، يېگەن ۋاقىت قانداق يېگەن، ساھابىلەر قانداق يېگەن، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەھل. جەزمەن شەن بىر بىز جەزمەن خوش بولدۇق، جۈمە كۈنىگىچە خوش بولدۇق. جۈمە كۈنى كەلسە، ۋوي دەپ ھەممىمىز خوش بولۇپ كەتتۇق. نېمىشقا؟ بولغان ئىدى، بىز ئۈچۈن بىر قېرى بىر ئايال بار ئىدى. مانا ئالىتى بۇ ئايال سەلىقنىڭكى يىلتىزىنىچۇ ئالىتى. يەنى ئوسۇڭنىڭكى قاتتىق نېمىسىچۇ ئالىدىكەن. ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئۇ ئايال ئۆزى ئۈچۈن بولغان بىر قازاندا قىلىتتى. يەنى قازانغا توغراپ، قازانغا شۇ سالىتتى. شۇنىڭ بىلەن قىلىتتى، قىلىتتى. بۇ ئايال شۇ قازاننىڭ ئىچىدە ئاپىدىن بولغان بىر قانچە داننىچۇ قىلىتتى. يەنى ئاپا بولغان داننى كوچا، كوچا قىلىدىكەندە، ئاپا بولغان داننىڭ ئۆزى بىر قانچە ئۇ قازانغا سالىتتى. قاچانكى بىز ناماز ئوقۇپ بولساق، جۈمە نامىزىنى بىز ئۇ ئايالنى زىيارەت قىلدۇق. زىيارەت قىلساق، بۇ ئايال قوپۇپ بىزگە، ئۇنى بىزگىچۇ يېقىن قىلدى. ۋاي، كېپسەن دەپ بىزنىڭ ئالدىمىزغا ئەكەلدى. ۋە بىر قوشۇپ كەتتۇق جۈمە نامىزىغا، جۈمە كۈنىنىڭ ئۆزىگە شۇنىڭكى سەۋەبىدىن. ۋاي، ئاشۇ نەرسە يەۋالىدىكەنمىز دەپ. ۋە بىز بولساق ئەمدى مانا غىزالانمايتتۇق، يەنى ئەتىگەندە بىر نەرسە يېمەيتتۇق ۋە قايلۇلا قىلمايتتۇق. يەنى قايلۇلا دېگەن گەپ چۈشتىن كېيىن ئۇخلايدىغان، ھاۋا بەك ئىسسىپ كېتىپ، ئىسسىق بەلباغنىڭ ئۆزىدە، بولۇپمۇ كۈن قارىلىغاندىن كېيىن نامازغا بارغۇسى بولغان ئارىلىقتا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ سۆرۈن يەرگە كىرىپ ئارام ئالىدۇ. ئۇخلاپ ياكى يېتىپ، ئۇ بەك ئىسسىپ كېتىدۇ. شۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ قەيلۇلە دەيدۇ. مانا قەيلۇلە قىلمايتتۇق، پەقەت جۈمئىدىن كېيىنچۇ، مانا يېسەممۇ جۈمئىدىن كېيىن دېمەك يەپ، جۈمئىدىن كېيىن ئانا قەيلۇلە قىلىپ مۇشۇنىچۇ قىلدۇق جۈمە كۈنى دەيدۇ. قەسەم ئاللاغا يوق ئىدى، ئۇنىڭدا گۆش يوق ئىدى، يەنى ۋەدەك. شەھم. يەنى نېمە يوق ئىدى؟ ئۇنىڭدا ئىشياغ يوق ئىدى. ۋەدەك دېگەن ئۇمۇ نېمە؟ ئىشياغ. شەھم دېگەن ئام بولۇپ، ئىشياغنىڭكى ئاشۇ ھايۋاننىڭ ئىچىدە چىققان، مەيلى ئۇنى پىشۇرۇپ، پىشۇرغان ھالەتكە ئەكەلسۇن، ئەكەلمىسۇن، ئۇنىڭكى ھەممىسى شەھم دەيدۇ. ۋەدەك دېگەن ئۇنىڭكى ئۆزى قازاندا پىشۇرۇپ، ئۇنى رەسمىي ئۇيۇتۇپ ئەكىپ بولغاندىكى نېمىنى، ئىشياغنىڭ ئۆزىنى ۋەدەك دەيدىكەن. ئۇنىڭدا ئۇنداق بىر ئىشياغ دېگەن بىر نەرسە يوقتى. پەقەت سۇغا سېپلا، ئاشۇ قاينىتىپ، ئاشۇ ھېلىقى نېمىنىڭكى، ئاپىنىڭكى ئىككى ئۈچ تال بىر كوچىكى بىزگە ئاشۇ ئەكىپ بەردى. دەيدۇ. شۇنى بەك ياخشى كۆرۈپتۇق دەيدۇ. يەنى ياخشى كۆرگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇ نەرسىنى يېسىڭىز ئوبدان بولىدۇ دېگەن گەپ. يەنى بۇ يەردە يەنە نەچچە قاتار دېيىلدى. يەنى بۇنى مۇشۇنداق يەپ، بىزمۇ يەردە يەيمىز دېسەكچۇ بولمايدۇ. ئەمما مەيلى پەيغەمبەر مۇشۇنداق يەپتىكەن، بىزمۇ مۇشۇنداق قىلىمەن دەپ جاپا تېپىپ يېسىڭىز ياخشى ئۇ. بۇ مەجبۇرچۇ ئەمەس. ئۆزىڭىزمۇ بىلىپ بولغاندىكىن، يېمەك ئىچمەك جەھەتتە ئۆزىڭىز رايوندا، مانا تارىختىن بۇيان كەلگەندىكىن، كەلگەن يېمەك ئىچمەكنى يېسىڭىزچۇ، ئۇ نېمە؟ ئۇمۇ ئوبدان. بابۇن نەھسى ۋە ئىنتىشالى لەھمى. مانا بۇ گۆشنى چىش بىلەن ئېلىپ يېيىشنىڭكى بابىدۇر ۋە گۆشنى پارچىلاپ، يەنى چىشلەپ ئېلىشنىڭ بابىدۇر. بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نەھس دېگەن نېمە؟ نەھس دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەم ئۆزى گۆشنى ئېلىپ ئاغزىغا تۇتۇپ، مانا گۆشنى ئېلىپ پارچىلاپ، مۇنداق چىشلەپ ئېلىپ يېگەننى نەھس دەيدىكەن. نەھسچۇ دەيدىكەن. نەھسە يەنۇسۇ دېگەن گەپ، ئاغزى يېدى دېگەن گەپ. بۇچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىنتىشالۇن، بۇ يەردە ئىنتىشال لەھمى. گۆشنى ئىنتىشال قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمىكەن؟ بۇنىڭكى ئۆزىمۇ يەنە گۆشنىڭكى ئۆزىنى ئېلىپ قولىغا، ئاندىن كېيىن گۆشنىڭ ئۆزىنى ئاغزىغا ئېلىپ، سۇنۇپ ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن گۆشنى ئاغزىغا ماز ئۇسقۇن ئايرىپ، گۆشنىڭ لوقنى ئۆزىنى ئاغزىغا ئېلىپ، مۇنداق پارچىلاپ يېگەننىڭ ئۆزى ئىنتىشال دەيدىكەن. يەنى گۆشنى يېگەن ۋاقتىڭىزدا سىز قانداق يېسىڭىز بولىدۇ؟ گۆشنى يېگەن ۋاقتىدا ئاغزىڭىزدا ئىللاكى پىچاقتا پارچىلاپ، ئۇششاق قىلىپ يېمەڭ. ئۇنى ئاندىن كېيىن يوغان ھالەتتە تۇرغان ۋاقتىدا ئاشۇ قولىڭىزغا ئېلىپ، ئۇ گۆشنى چىشلەپ تارتىپ ئېلىپ، قولىڭىزغا چۈشۈرۈپ پارچىلاپ، ئاندىن قىلىپ مۇشۇنداق چىشلەپ يېسىڭىزچۇ، نېمە ئۇ؟ ئۇمۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق گەپنى دەمدۇ دەيدۇ. شۇ مۇشۇنداق گەپ قىلغان ئۈچۈن ئىنسانلار ئىنساندەك بولۇپ ياشايدىغان گەپ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، ئىبن ئابباس، مانا يېگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دولىنى. قوينىڭكى بىر دولا گۆشىنىچۇ يەپتۇ. قولنىڭ مانا دولى بارغۇ شۇ. ئاندىن كېيىن تۇرغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇرۇپ ئاندىن كېيىن ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىغان ئىدى، دەيدۇ ئەمدى. يەنە ئەييۇب ۋە ئاسىمدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىككىسى ئىكرىمىدىن، ئىكرىم بولسا ئىبن ئابباستىن. دېدى ئىبن ئابباس، مانا يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نېمىنى، ئەرەقنى، يەنى مانا بىر گۆشنى نېمىدىن، قازاندىن. قازاندىن يېدى، ئاندىن كېيىن قازاندىن ئېلىپ، مۇشتاق سۇنۇپ ئېلىپ قىلدى، ئۇندىن كېيىن يېدى، ئاندىن ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىدى، دەيدۇ. بۇ يەردە ئەمدى تەئەررەقە دېگەن گەپ بار. تەئەررەقە دېگەن گەپ، ئەرق دېگەن گەپنىڭ ئۆزى گۆش دېگەن گەپ، چىشلەپ يېدى دېگەن گەپ. تەئەررەقە دېگەن گەپ، گۆشنىڭ ئۆزىنى ئاغزى چىشلەپ، چىشلىدى، چىشلەپ مۇشتاق نېمە قىلدى، يېدى دېگەن گەپ، بۇ نەھس بىلەن ئوخشاش. ئەمدى ئىنتىشال دېگەن گەپنىڭ ئۆزى گۆشنى ئېلىپ قولىدا ئاغزى چىشلەپ مۇنداق يېگەن ئىنتىشال بولدى. يەنى بۇ ئىككى ھەدىستە ھەر ئىككى ھەدىسچۇ بار. يەنى پەيغەمبەر مۇشتاق نېمە قىلغانتى بۇنى يېگەنتى. مۇشتاق يېسەم نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن. ئۇنى ئاپىرىپ ئانداق يە، مۇنداق يە دەيدىغان ئۇنداق نېمىسىچۇ يوق، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنسانلارنىڭكى نېمىسىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ پارچىلاپ ناھايىتى يۇمشاق، ئۇ چاغنىڭ پارچىلاپ يېسەمۇ بولىدۇ. چىرايلىق سۈپەتلىك قىلىپ. ئەمما ئۇنداق بىر پىچاق بىر نەرسە يوق. ئاندىن كېيىن بۇنى قانداق چىشىمىز چىشلەپ، تارتىپ، مۇشۇنداق يۇمشىتىپ، پارچىلاپ، مۇشۇنداق يېسەم نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. بابۇ تارىقۇل ئەزۇدى. بۇ بىلەك گۆشىنى يېيىشنىڭ، چىشلەپ يېيىشنىڭكى نېمىسىدۇر؟ باياننىڭ ئۈستىدىكى بابتۇر بۇ، دەيدۇ. ئەمدى تەئەررۇق. مانا ئايەت دېگىنىمىزدەك، ئۇ يېدى، چىشلەپ يېدى دېگەن گەپ. ئەزۇد دېگەن گەپنىڭ ئۆزى، مانا مانى دەيدۇ ما يەردە. جەنەھنىڭ، ما غولنىڭكى ئوتتۇرىسىدىكى يەرنىڭ ئۆزىنى ئەزۇد دەيدۇ ئەمدى. بىلەك. يەنى بىلەك. ئۇبەيدۇللا ئىبن ئەبى قاتادە ئۆزى ئاتىسى رىۋايەت قىلىدۇ. دېدى، ئاتىسى، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مەككە تەرەپكە نېمە قىلدۇق؟ چىقتۇق، دەيدۇ ئەمدى. مەككە تەرەپكە نېمە قىلدۇق؟ چىقتۇق. بۇ مۇشۇنچىلىك قىلدى، مۇشۇنچىلىك رىۋايەت قىلىپ ئەكەلگىنى ۋە تۆۋەنكى ئۇ يەنە ئۇنىڭ شۇ، ئۇنىڭدا تەپسىلىي. ئابدۇللا ئىبنى ئەبى قاتادە سەلمىدىن رىۋايەت قىلىدۇ. رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزى ئاتىسى شۇنداق دەپ، ئاتىسى دېدى. مەن بىر كۈنى بىر نەچچە كىشىلەر بىلەن ئولتۇرغۇچى ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىدىن بولغان بىر نەچچە كىشىلەر بىلەن بىر ئولتۇرۇپتۇم. بىر ئۆيدە، مەن مەككىنىڭكى يوللىرىدا بولغان بىر ئۆيدە شۇ يەردە ئولتۇردۇق دەيدۇ. ئەمدى بۇلار شۇ ھەججەتۇل ۋىدانىڭ ئۆزىدە، 10-يىلى ھىجرەتنىڭ ئۆزىدە مەن ھەج قىلىمىز دەپ نېمىدىن، مەدىنە، مەككىدىن، مەككىگە ماڭغان ۋاقتى بولغانكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ ئالدىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشۈپتىكەن دەيدۇ. چۈشۈپتىكەن. قەۋم بولسا ئېھرام باغلاپتىكەن. مەن بولسام ئېھرام باغلىمىغان ئىدىم. شۇنىڭ بىلەن بۇلار بىر ھىمار ۋەھشىينى كۆرۈپ قالدى دەيدۇ. ئەمدى ھىمار ئىككى. ھىمار ئىككى خىل بولىدۇ. بىرسى ھىمار ۋەھشىي، يەنە بىرسى ھىمار ئەھلى. ھىمار ئەھلىنىڭ ئۆزى مانا بىز بېقىۋاتقان مۇشۇ ئۆيلىرىمىزدىكى ئېشەك شۇ. بۇ ئېشەكنىڭ گۆشى ھارام. ئەمما يەنە بىر ئېشەك بار. ھىمار ۋەھشىي دەيدىغان مۇشۇ ئافرىقىدا ئۆزى ھېلىقى دۈمبىسىنىڭ ئۆزى نېمە؟ شۇنداق ھېلىقى سوزۇق قارا، شۇ ھېلىقى نېمە بار ئەنە؟ سىزىق نېمە بار؟ قارا ئاق بىلەن. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھىمار ۋەھشىي دەيدۇ. مانا مۇشۇ ھىمار ۋەھشىينىڭ ئۆزىدىن ياكى بولمايدۇ، بۇ ھېلىقى كېيىك. كېيىكنىڭ ئۆزى ھىمار ۋەھشىي دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنى ئۇلار نېمە قىلىپ قالدى؟ كۆرۈپ قالدى. ۋاھالەنكى مەن نېمىتىم ئۇ؟ مەشغۇل ئىدىمكى، مېنىڭكى كەشىمنىڭ ئۆزىنىڭ يىپىنى ئۈچۈن تۈزەۋاتىتتىم. مانا بۇ يەردە ئەخسىپۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئەخرۇزۇ، ھېلىقى كەشنىڭكى يىپىنىڭ ئۆزىنى تۈزەۋاتىتتىم دېگەن نېمىدە، مەنىدە. شۇنىڭ بىلەن ئۇقتۇرمىدى، ئۇلار ماڭا ئۇ نېمىنى، ھىمار ۋەھشىينى ئۇقتۇرمىدى. يا ئۇنداق، يا ھىمار ۋەھشىي كەلدى، يا ئۇنداق دېمەپتۇ دەيدۇ. جىممىدە ئۇقتۇرمىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن لېكىن ئۇقتۇرمىغان بولسىمۇ، لېكىن ياخشى كۆرەتتى بۇلار، لەۋ ئەننى ئەبسەرتۇھۇ، مەن ئۇنى كۆرگەن بولسام، بۇنى ياخشى كۆرەتتى دەيدۇ. ئۆزى بۇنداق ئۇقتۇرمىغان بولسىمۇ. چۈنكى نېمىشقا؟ ئېھرام باغلىغان ئادەم ئېھرامنىڭ ئىچىدە ھەر قانداق بىر ئوۋ ھايۋانلىرىنى ئوۋلاش، ئۇنىڭ ئىشارەت قىلىش، دالالەت قىلىپ قويۇش، ئا يەردىكەن، ما يەردىكەن دەپ بېرىش ئۆزى ھارام. ئەگەر شۇنداق ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇنداق ھايۋاننىڭكى ئۆزىنى يېيىشكە بولمايدۇ. ھەم شۇنداق قىلغان ئادەمنىڭ ئۆزىگە جىنايەت كېلىدۇ، جازا كېلىدۇ. شۇڭا ئۇنى ئوقۇدۇ، شۇڭا شۇنداق قىلغان گەپ. شۇنىڭ بىلەن قارىدىم مەن دەيدۇ. قارىسام ئۇنى كۆردۈم. كۆرگەندىن كېيىن شۇڭا ئاتقا، مەن ئاتقا تۇردۇم. ئۇنى ئاندىن كېيىن ئاتنىڭ ئۆزىنى ئېگەرلىدىم. سىراج، نېمە دەيدۇ ئۇنى؟ ئېگەر دەيدۇ. سۇرۇچ. ئېگەرلىدىم، ئېگەر توقۇدۇم. ئېگەر توقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن مىندىم ۋە ئۇنتۇلۇپ قاپتىمەن دەيدۇ، قامچا بىلەن نەيزىنى ئۇنتۇلۇپ قاپتىمەن دەيدۇ، ئالدىراشلىقتا. شۇنىڭ بىلەن دېدىم ئۇلارغا، سۇنۇپ بېرىڭلار ماڭا، قامچا بىلەن نەيزە سۇنۇپ بېرىڭلار ماڭا دېسەم، ئۇلار دېدىكى، ياق، قەسەم ئاللاغا، ھەرگىز بىز ساڭا مانا بۇ نېمىگە، شۇ نەرسىنى ئۆلتۈرۈشكە ھېچقانداق بىر نەرسە ياردەم قىلمايمىز. بولمايدۇ، بىز ئېھرامنى ئىچىدە تۇرساق، دېدى. شۇنىڭ بىلەن مېنىڭ ئاچچىقىم كەلدى دەيدۇ، ما ئادەمنى دەپ. ئاندىن كېيىن چۈشتۈم مەن. شۇنىڭ بىلەن چۈشۈپ، بۇ ئىككىسىنى ئالدىم. مەن بۇ ھېلىقى نەيزە بىلەن ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، نەيزە بىلەن قامچىنىڭ ئۆزىنى، ئاندىن كېيىن مىندىم. ئېتىلدىم مەن دەيدۇ. ھىمار ۋەھشىيگە ئېتىلدىم. مەن ئاتنى ئۇرۇپ نېمە قىلدىم، شۇنىڭ بىلەن ھىمار ۋەھشىينى قارنىنى بۆسۈۋەتتىم، ئۆلتۈرۈۋەتتىم. ئۆلتۈرگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى ئېلىپ كەلدىم. ۋە جەزمەن ئۆلۈپ قالغان ئىدى دەيدۇ. ئۆلۈپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن مانا چۈشتى بۇ ئادەملەر ھىمار ۋەھشىيدە ھالىتىگە ئۇنى يەيدۇ. مەن ئۆلتۈرۈپ ئەكەلسەم ماكاشلاپ يېگىلى تەگدى بولدى دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ھىمار مۇشۇ ياۋايى ھايۋاننىڭكى ئۆزىنى ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى ھېچقانداق ئىشارەت قىلماي، باشقا ئېھرام باغلىمىغان ئادەم ئۆزى ئۇنى تۇتۇپ ئەكىپ كەلسە، ئۇنى يېسە بولىدۇ. لېكىن ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى ئۇ ھايۋاننىڭ ئۆزى ئىشارەت قىلىپ ياكى ئۆلتۈرۈپ قىلسا، ئۇنى يېيىشكە بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىكى جەزمەن بۇلار ئۇلارنىڭكى شۇ ھىمار ۋەھشىينى يېيىشتە شەك قىلىپ قالدى. ۋوي، يەپ قالدۇق يا بۇ، بۇ گۆشنى يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ دەپ شەك قىلدى. ۋاھالەنكى بولمىسا نېمىتى، ئېھرام باغلىغۇچىلار ئىدى. شۇنىڭ بىلەن بىز قايتتۇق دەيدۇ. ۋە مەن يوشۇرۇپ قويغان ئىدىم، مەن بىلەن بولغان بىر نېمىنى، شۇ كېيىكنىڭكى ئەزۋىتىنى، يەنى قولىنى، بىلەك قولىنى مەن نېمە قىلىپ قويىدىغانتىم، يوشۇرۇپ قويغان ئىدىم. شۇنىڭ بىلەن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تېپىپ قالدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدۇق بۇ ئىشتىن. سورىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەئەكۇم مىنھۇ شەيئۇن؟ مانا ئۇنىڭدىن بىر نەرسە بارمۇ؟ دېگەندىن كېيىن شۇڭا سۇنۇپ بەردىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يەنە قولنى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يېدى، ھەتتاكى چىشلەپچۇ ئۇنى يېدى، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئېھرامنىڭ ئىچىدە ئىدى. ئانداق بولغاندىكىن نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ. دېدى ئىبنى جەپەر، ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا زەيد ئىبن ئەسلەم، ئەتا ئىبن يەساردىن، ئەبى قاتادە يۇقىرىقى ھەدىسكە ئوخشىشىنى ھەدىس بايانچۇ قىلىپ بەردى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، يەنى ھايۋاننىڭكى مۇشۇ ئەزۋىتىنى نېمە بولىدىكەن، ئۇنىچۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. بابۇ قەتئىل لەھمى بىسسەككىنى. بۇ پىچاق بىلەن گۆشنى كېسىپ يېيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. يەنى گۆشنىڭ ئۆزىنى ئايەت يۇقىرىدا چىشلەپ يېسەك بولىدىغان بولدى، قولىمىزنى ئېلىپ پارچىلاپ. ئەمدى پىچاق بار يەردىچۇ؟ پىچاق بار يەرنىڭ ئۆزىدە بۇ ئىشقانىڭ ئۆزى بۇ يەردە بۇ گەپنى ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى ما گەپنى ئاڭلىماي، ۋوي، گۆشنىڭ ئۆزىنى پارچىلاپ پىچاق يېسەك بولمايدىكەن دېگەن قىلىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما يەردە باب قويۇپ، بۇ يەردە پىچاق بىلەن گۆشنى كېسىپ يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ ھەتتاكى، ناننى كېسىپ يېسە بولمايدىغان گەپ چىقتى يا، ئاشۇنداق، ئاشۇنداق، يەنە ئاڭسىز ئەمدى. ئاشۇنداق دەپ تۇرمىسا، ئىنسان دېگەن ئاشۇنداق ھالەتكە كېلىدىغان گەپ. ئەمدى دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا جەپەر ئىبن ئەمر ئىبن ئۇمەييە، شۇنداق دەپكى، جەزمەن، مەن بۇنىڭكى ئاتىسىكى ئەمر ئىبن ئۇمەييە خەۋەر بەردى بۇ، نېمىگە، ئەمرگە. جەزمەن بۇ ئاتىسى كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كېسىپ يېۋاتىدۇ قوينىڭكى دولىسىدىن، قول، پۇت، قول گۆشتىن ئۆزىنىڭكى قولىدا. ئۆزىنىڭ قولىدا قوينىڭكى ما پۇتىنى ئېلىپ، مانا ئالدى قولىنى ئېلىپ، مۇشۇ دولى بارغۇ ئەمدى. ئاشۇ ئېلىپ، ئاشۇ پىچاقنى ئېلىپ كېسىۋاتقانلىقىنى كۆردى. ئېلىپ كېسىپ يېۋاتقانلىقىنى. مانا بۇ، نېمە بۇ؟ مانا بۇ، بۇ ھېلىقى ئىھتەززە، يەھتەززۇ دېگەن گەپ پىچاقنى كەستى دېگەنچۇ مەنىدە. شۇنىڭ بىلەن نامازغا چاقىرىلدى. ھوي دەپ ئەزان ئوقۇلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گۆشنى، پىچاقنى، ئۇ گۆشنى تاشلىۋەتتى. گۆشنى، ۋاھالەنكى پىچاقنى، ۋە پىچاقنى تاشلىۋەتتىكى، ئۇنىڭ بىلەن گۆشنى كېسىتتى. ئۇنىمۇ تاشلىۋەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇردى، ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىدى. ئاندىن كېيىن مەن بۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەمنىڭ ئۆزى گۆش پىچاقنىڭ ئۆزى، گۆش پىچاقنىڭ، گۆشنىڭ ئۆزى پىچاق بىلەن كېسىپ يېسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ھەم چىشلەپ يېسىمۇچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇن. ما ئابەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە تائامەن. بۇ بىر بابتۇر. ئېيىبلاپ باقمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر قانداق يېمەكنىچۇ نېمە قىلمىدى؟ ئېيىبلاپ باقمىدى، دەيدۇ. ئەمدى نېمىشقا ھەر قانداق يېمەكنى دەيمىز؟ چۈنكى تائامەن دېگەن ئىسىمنىڭ ئۆزى بۇ نەكىر بولۇپ، ما دېگەن نەپىدىن كېيىن كەلگەن. ما دېگەن نەپىدىن كېيىن كەلگەن نەكىر ئىسىمنىڭ ھەممىسى بۇ نېمىنىڭ ئومۇمىنى بىلدۈرىدۇ؟ كۇلنى. نېمىنى بىلدۈرىدۇ؟ كۇلنى بىلدۈرىدۇ. شۇڭا ئېيىبلاپ باقمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما تامىقى ئوخشىماپتۇ، يېمەيمەن، ئۇنداق دەپ باقمىدى. ھېچقانداق بىر يېمەكنى. ئالدىغا كەلگەن ھېچقانداق بىر نەرسە ئۇنداقچۇ قىلىپ باققان ئادەم ئەمەس دەيدۇ. ئەتمەپسەن، ئۇنداق قىلماپسەن، نېمە قىلغىنىڭ دەپ ئۇنداقچۇ قىلىپ باقمىغان. ئېيىبلاپ باقمىغان. مۇشۇ ئۈستىگە نېمە بار؟ ئۇنداق بولغاندىكىن، سىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، سىزنىڭكى پەيغەمبىرىڭىز مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام نېمىسى ئەگىشمە دېگەنگە سىز شۇنداق قىلىڭ دېگەن نېمە ئۇ؟ گەپ. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئېيىبلاپ باقمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېچقانداق بىر يېمەكنى ھەرگىز نېمە قىلىپ باقمىدى، ئېيىبلاپچۇ باقمىدى. ئەگەر ئىشتىھا قىلسا پەيغەمبەر ئۇنى يەيتتى. ۋە ئەگەر ئۇ يېمەكنى كېرەك كۆرسە، يېگۈسى كەلمىسە، ئۇنى قىلىپ قوياتتى. ئۇنى ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ، ئوخشاپتۇ، ئوخشىماپتۇ دېمەيتتى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ چۈنكى بىر ئادەم بىر يېمەكنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئالدىغا ئەكېلىشتە ئاز كۈچ چىقارمايدۇ. ئاز ئىش بىلەن كەلمەيدۇ. مەيلى ئۇ قانداق يېمەك بولۇشىدىن قەتئىينەزەر، مانا بىر قانچە باسقۇچتىن بىر يىل ئۆتىدۇ. شۇ يەرگە كەلگەن يېمەكنىڭ ئۆزى بۇغداينى كۈز ۋاقتى تېرىيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەتىياز ئۆسىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن يەتتىنچى ئاي، سەككىزىنچى ئايدا، يەتتىنچى ئاي ئورىدۇ. ئۇنىڭدىن كېيىن خامان قىلىدۇ، خامان قىلىپ ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇن قىلىدۇ، ئۇن قىلغاندىن كېيىن سەككىزىنچى ئاي، توققۇزىنچى ئاي ئاندىن كېيىن بىزگە كېلىدۇ. بىزگە كەلگەندە ئۇنىڭدىكى تېخى ئۇنى بىر مەزگىل تۇرۇپ، ئۇ تېخى كەلگەندىن كېيىن ئۇنى ئاپىرىپ، ئۇ ئۆينىڭ ئىچىدە تاماق ئېتىدىغانلىقى ئۇنىڭ 1-2 سائەت كېتىدۇ. مۇشۇنداق كۈچ بىلەن كېلىدىغان يېمەك ئاۋۇ. شۇڭا ئەمدى ھەممە ئادەمنىڭ ئوبدان قىلغۇسى بار. بەزى ۋاقىتلاردا ئاشتاق بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنداق بىر يېمەكنىڭ ئۆزىنى شۇنداق ئالدىمىزغا ئەكەلگەن ۋاقتىمىزدا ئۇنى ياراتمايدىغان، ئەيىبلەيدىغان، ئانداق بوپتۇ، مانداق بوپتۇ دەيدىغان گەپنى ئاغزىمىزدىن چىقارماسلىق كېرەك. ئەگەر يېگۈمىز كەلسە يەيمىز، يېمىگۈمىز كەلسە شۇ قىپ قويساقلا بولدى. نېمىشقا مېنىڭ كۆڭلۈم تارتمىدى دېگەندەك، ھازىر قورسىقىم ئاچ، يا كۆڭلۈم تارتمىدى دېسەك بولدى، نېمە قىلماي، يالغان گەپ قىلماي. ھە، يولغۇم يېگۈم كەلمىدى، تاز مىجەزىم يوقتەك قىلىدۇ دېسەم توغرا بولىدۇ يەنى. چۈنكى مىجەز ماسلاشمىغاندىن كېيىن. مۇنداق قىلىش بۇ بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭ، مېنىڭكى ئىمانىم بار، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئادىتىچۇ مۇشۇ. بىز بۇ توغرىدا قانداق بولۇپ كەتتۇق؟ ئايال ئوخشاپتۇ، ما ئاشخانىنىڭ ئاشى ئوخشايدىكەن، مانىڭ تاماقنىڭ ئۆزىنى ياراتىشماي. ئاشخانىنىڭ مۇنداق بولىدىكەن، ما رېستوراننىڭ مۇنداق بولىدىكەن، ئانىڭ مانىڭ ئوخشايدىكەن دەپ، مەن ئۆز ئىچىمىزدە يېمەك ئۈچۈن مۇشۇنداق گەپ دېيىشىپ كەلگەن ھالەتچۇ ئومۇملىشىپ كەتتى. بۇ توغرىما؟ مانا، ما ھەدىس سەھىھ، بۇ توغرىچۇ ئەمەس. شۇڭا مۇنداق بىر ئىشنىڭ ئۆزىگە بىز دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.